أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بدء الخلق وذكر الأنبياء عليهم الصلاة والسلام. بۇ يارىتىلىشنىڭكى باشلىنىشىنىڭكى بابىدۇر. ۋە پەيغەمبەر ئەلەيھىمۇسسالاتۇ ۋەسسالامنىڭكى زىكىر قىلىش، يەنى شۇلارنى دېيىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتىل مۇسابىنى ئوقۇۋاتىمىز، يەنى ئالدىنقى دەرسىمىزدە، يەنى باشقا مەزمۇنلاردا، يەنى كىتابۇل فىتەن دېگەن شۇ كىتابقا كېلىپ، ئۇنىڭغا ئالاقىدار بولغان ھەدىسلەرنى ئوقۇغان بولدۇق تۆپىدە، ئالدىنقى دەرسىمىزلەردە. ھازىر ئەمدى بابۇ بەدئىل خەلقى. يەنى مەخلۇقاتلارنى يارىتىلىشىنىڭكى باشلىنىشى. بۇنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. ئەمدى بەدەئە يەبدەئۇ دېگەن، بەدئ دېگەن باشلىنىش دېگەن گەپ. بەدا يەبدۇ بولغان بولسا، ئۇ چاغدا ئاشكارا بولۇش بولىدۇ. بەدەئە يەبدەئۇ بەدئەن. يەنى باشلىدى، ئىبتەدەئە. يەنى باشتا باشلىدى، يەنى باشقا ئەكەلدى دېگەن گەپ. يەنى مۇبتەدا دېگەن شۇ باشتا باشلايدىغان ئىسىم دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئەل خەلق. خەلق دېگەن، يەنى يارىتىلىش، يەنى يارىتىشنىڭكى باشلىنىشى. يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ كائىنات، مۇشۇ مەۋجۇدات ئالىمىنىڭكى يارىتىشنىڭكى باشلىنىشى قانداق بولغان؟ يەنى ئاللا تائالا بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى، مانا ئاللا تائالادىن باشقا ھەر قانداق نەرسىنى ئاللا تائالا ياراتقان. مانا بۇ ئاللادىن باشقا ھەر قانداق نەرسىنىڭكى ئۇ باشلىنىش ۋاقتىچۇ بار. ئۇ بۇرۇنچۇ يوقتى. مۇشۇ مەۋجۇدات. يەنى بىز، سىلەر، ئۇنىڭدىن باشقا يەر شارىدىكى بارلىق نەرسە، ئۇنىڭدىن باشقا ئاسمان جىسىملىرى ۋە پلانېت ۋە قۇياش سىستېمىسى، ساما يولى دەيدۇ. مۇشۇ يۇلتۇز. مانا پۈتكۈل مەۋجۇدات، كائىنات، ھەممە نەرسە بۇرۇن يوقتى. ئۇ كېيىن پەيدا بولغان. يەنى ئۇنى ئاللا تائالا يارىتىپ، ئۇنىچۇ پەيدا قىلغان. مانا بۇنىڭكى باشلىنىش، يەنى پەيدا بولۇشنىڭكى باشلىنىشىچۇ بار. ئۇنىڭكى ھەم تۈگەشچۇ نېمىسى بار، ئەمدى تۈگەپ كېتىدىغان مۇشۇنداق ۋاقتى بار. يەنى بۇنىڭكى ھېلىقى مالىنىڭكى ئېتىقادىدەك، يەنى كائىنات، يەنى مەۋجۇدات، يەنى تەبىئەتنىڭكى ئۆزى بۇ ئەزەلدىن مۇشۇنداق بارتى دەيدىغان بۇنداق بىر ئېتىقادچۇ ئەمەس. ئۇ پۈتۈنلەي نېمە، ئۇ خاتا. مەيلى ئۇ نەرسە قانداق نەرسە بولسۇن، ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى بارلىق ئەزا، روھ ۋە ئۇنىڭدىن باشقا روھىمىزدىكى روھىي ئالاقىدار بولغان خۇشاللىق، تەپەككۇر، ئەقىل ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاچچىق دېگەنلىدەك ھەممە نەرسىنى ئاللا تائالا بۇ يوقتى. ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۇنى ياراتتى. مانا بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ئېتىقادچۇ قىلىمىز. ئەمدى بۇ يەردە ئەمدى بابۇ بەدئىل خەلقى. يەنى خەلقنىڭكى، يەنى ئاللا تائالانىڭكى يارىتىشنىڭكى باشلىنىشى دېگەن. يەنى ئاللا تائالانىڭ كائىناتنى قاچان، قانداق يارىتىپ، ئۇنى ئىجاد قىلىپ، يەنى ئۇنى ياساپ پەيداچۇ قىلغان. مانا شۇ چاغدا قانى ئالدى بىلەن قايسىسىنى باشلىغان، ئۇنىڭدىن كېيىن قانى باشلىغان، قانداق ياراتقان، مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ گەپ. مۇشۇنىڭ ئۈستىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ بىز ھەم مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز، ئۇنى توختىتىمىز. ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتنى ئۆزىنىڭكى ئىرادىسى، ئۆزىنىڭكى قۇدرىتى، ئۆزىنىڭكى خاھىشى بىلەن ئاللا تائالا مانا مۇشۇ يوق يەردىن، يەنى يوقتى بۇرۇن ئۇ نەرسىلەرنىڭكى ئۆزى. مانا ئۇ نەرسىنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ئۆزىنىڭ قۇدرىتى، خاھىشى ۋە ئۆزىنىڭكى مانا خالاش دېگەن ئاشۇنداق سۈپەتلىرى بىلەن ئاللا نېمە قىلدى؟ ئۇنى پەيدا قىلدى. ئىرادىسى بىلەن مانا پەيدا قىلىپ ياساپ، مانا ۋۇجۇدقا ئەچىقتى دەيمىز ئەمدى. ئەمدى بۇ يەردە يارىتىلىش. مانا بۇنىڭدا ئاسمان جىسىملىرى، يەر شارى ۋە ئۇنىڭ ئىچىدىكى بارلىق نەرسە، ھاۋا، سۇ، ئوت ۋە شۇنىڭدەك ئەرش ۋە ئۇنىڭدىن باشقا كۇرسى ۋە ئۇنىڭدىن باشقا مانا لەۋھۇل مەھپۇز، قەلەم دېگەندەك مانا مۇشۇنداق نەرسىچۇ بار. ئەمدى بۇ نەرسىنىڭكى ئۆزىدە باشتا ئاللا قانى ياراتتى؟ ئۇنىچۇ، ئۇنىڭدىكى كىم، ئۇنىڭدىكى كىم نېمىنى ياراتتى؟ مانا مۇشۇنىڭ ئىچىدىكى ھەدىس. ئەمدى بۇنىڭدا ئاللا تائالا ئەڭ بۇرۇن، ئەڭ بۇرۇن مانا بۇ ئەرش سۇنىچۇ ياراتقان. بۇ ھەدىستە تۆۋەندە كېلىدۇ. مانا بۇ سۇنى يارىتىپ، قالغان مەۋجۇداتلارنىڭ ھەممىسىنى سۇدىنچۇ ياراتقان. يەنى قالغان مەۋجۇداتلارنىڭكى ھەممىسى، مانا ئۇنىڭكى ئاساسىي مەنبەئى سۇ بولىدۇ. يەنى بىز سۇ دېگەندىن، ما دېڭىزدىكى، ما ھازىرقى ما سۇ ئەمەس. بۇ ئەرشنىڭكى تەرىپىدە بولغان، يەنى سۇدىن ئىبارەت بولغان، مانا سۇنىڭكى جىسمىدىن بولغان بىر نېمە بار؟ سۇ بار. يەنى مۇشۇ مەۋجۇداتتا. مانا بۇنىڭدىن ئاللا نېمە قىلغان؟ ئۇنى ياراتقان دەيمىز. مانا يارىتىپ، مانا باشتا نېمە ئېيتتى ئاندىن كېيىن؟ لەۋھۇل مەھپۇزنى ياراتتى. ئۇنىڭدىن كېيىن قەلەمنى ياراتتى. ئۇنىڭدىن كېيىن ئەرش. ئۇنىڭدىن كېيىن ئاسمان، يەنى يەتتە قات ئاسماننى، يەنى ئاسمان جىسىملىرى ياراتتى. ئۇنىڭدىن كېيىن زېمىننى ياراتتى. دېگەندەك مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا ئېتىقاد قىلىمىز. ئەمما بەزى رىۋايەتلەردە ئەڭ بۇرۇن رىۋايەت ياراتقان نەرسە قەلەم دېگەن مۇنداق بىر رىۋايەت بار. يەنە بەزىنىڭكى نېمىسىدە ئەڭ بۇرۇن ياراتقىنى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نۇرى دېگەن مۇنداق بىر يارىتىدۇ. يەنە ئاساس نېمە بولغىنى؟ يەنى سۇ. يەنى سۇ ياراتقان. يەنى مانى ئاۋۋالدا مانى ياراتتى دېگەن شۇ جىنسنىڭ ئىچىدىكى شۇنىڭغا نىسبەتەن، باشقىلارغا نىسبەتەن بۇ باشتا ياراتتى دېيىلگەن. مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئەمدى زىكرۇل ئەنبىيائى. ئەمدى ئەنبىيا دېگەن نېمە؟ ئەنبىيا دېگەن نەبىيۇننىڭكى جەمئىسى. نەبىيۇننىڭكى جەمئىسى بولىدۇ. نەبىيۇن دېگەن ئۇ نېمە بولدى؟ ئۇ نەبىي دەپ كېلىدۇ. ئۇنىڭكى جەمئىسى ئەنبىيا. يەنە بىرسى ئاندىن كېيىن نەبەئە يەنبەئۇ دەپمۇ كېلىدۇ. نەبەئە يەنبەئۇ دېگەن خەۋەر بەردى دېگەن گەپ. خەۋەر بەردى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇبۇۋۋەت دەپ كېلىدۇ. نۇبۇۋۋەت دەپ كەلگىنى ئۇ نېمە بولىدۇ دېسە، نۇبۇۋۋەت دېگەن ئالىي ماكان، ئالىي ئۈستۈن جاي، يەنى ئۈستۈن دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى بۇ يەردە نەبىي دېگەن گەپنىڭكى ئۆزى پەئىلۇن ۋەزنىگە بولۇپ، بۇنىڭكى جەمئىسى سەدىقۇن ئەسدىقا، يەنى نەبىيۇن ئەنبىيا. نەبىيۇن دېگەن خەۋەر بەرگۈچى دېگەن مۇنداق مەنىدە. ئەمدى ئۇ خەۋەر بەرگۈچى لۇغەت مەنىسى بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى نېمە دېسە، مانا بۇ نەبىي دېگەن ئاللا بىلەن بەندىنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمە ئۇ؟ ئەلچى. يەنى ئاللا بىلەن بەندىنىڭكى ئوتتۇرىسىدا بىر نېمە ئۇ؟ تەرجىمان. يەنى ئەلچى دېگەن گەپ. يەنى بۇنىڭكى قىسقا مەنىسى مۇشۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ يەردە يەنە بىرسى رەسۇل دەپ كېلىدۇ. رەسۇل دېگەن بۇ ئەلچى دېگەن گەپ، نەبىي دېگەن خەۋەر بەرگۈچى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى نەبىي دېگەن گەپنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئومۇم خۇسۇس مىن ۋەجھى بار دەپ قارايدۇ. چۈنكى نەبىي دېگەن بۇ ھېلىقى ئام. مەيلى ئۇ ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي كېلىش ئارقىلىق ئايرىم بىر شەرىئەت بىلەن ئۇنداق ئېلىپ كەلگەن پەيغەمبەر بولسۇن، ياكى بولمايدۇ، بۇ ئايرىم پەقەت ھېلىقى شەرىئەت بىلەن ئەمەس، يەنى ئۆزىگە ئايرىم بىر شەرىئەتنى ئېلىپ، يەنى بۇرۇنقى پەيغەمبەرنىڭ شەرىئىتىگە ئارىلاشمىغان، مانا ئۇنى ئاساس قىلمىغان بولسۇن، بۇ نەبىي بولىدۇ. رەسۇل دېگەن، رەسۇل دېگەن يەنى ئەلچى دېگەن گەپ. ئەلچى دېگەن گەپ ئەمدى ئەلچىلىك ئەۋەتىپتۇ، يوق. مۇشۇ ھازىر مانا دۇنيادىكى دۆلەتلەرنىڭ ئۇ يەر بۇ يەردە بولغان ئەلچىلەرنىڭ ئۆزىنى رەسۇل دەيدۇ، يەنى ئەرسەلە دەپ دەيدۇ. خەت ئەۋەتكەن ئۇنى. يەنى بۇ رەسۇل دېگەن ئاللا تائالا بۇ ئادەمگە گەپ قىلىپ، يەنى ۋەھىي ئەۋەتىش ئارقىلىق، جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق، مانا بۇنىڭغا ئايرىم بىر شەرىئەت ئەۋەتكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى بۇنى رەسۇل دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ نەبىينىڭكى ئۆزى ئام، رەسۇلنىڭكى ئۆزى نېمە؟ خاس بولغان بولدى. يەنە بەزىلەر يا نەبىي دېگەن ئۇ نېمە بولىدۇ؟ خاس بولىدۇ. رەسۇل دېگەن ئام بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەۋجۇداتنىڭ يارىتىشنىڭكى باشلىنىشى دېگەن باب، بۇ باب بىلەن ئارقىدىنلا پەيغەمبەرلەرنىڭ گېپىنى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە كائىناتنى يارىتىش، شۇ كائىناتنى شۇ بويىچە مانا ئوبدان ئىنسانلار مەنپەئەت ئالغۇدەك دەرىجىدە بولۇش ئۈچۈن پەيغەمبەرلەر كېرەك. شۇنىڭكى ياخشى بولۇش، مانا ئۇنىڭكى بۇزۇلۇپ كەتمەسلىك، مانا توغرا خاتانى بىلىش ئۈچۈن ئالدى بىلەن ئۇلارغا نېمە لازىم؟ پەيغەمبەر لازىم. پەيغەمبەرلەر مانا بۇلارنى ھىدايەت ئۈستىگە نېمە قىلىدۇ؟ ئۇلار باشلايدۇ. مانا ما ھالال، ما ھارام، ما دۇرۇس، ما دۇرۇس ئەمەس، ما زەرەر، ما زەرەر ئەمەسكەن دەپ پۈتكۈل نەرسىلەرنىڭكى ھەممىنى پەيغەمبەرلەر ئۆگەتكەن. پەيغەمبەرلەر ئۆگىتىدۇ. پەيغەمبەرلەر ئۆگەتكەندىكى بۇ كائىناتنىڭكى مەۋجۇت بولۇپ تۇرۇش ۋە ئۇنىڭكى داۋاملىشىش ئۈچۈن جەزمەن بۇ يەر شارىدا ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى مانا شۇ توغرا، ئوبدان، ياخشى ھالەتتە شۇ بولۇشى كېرەك. بۇنىڭكى ياخشى ھالەت، ئوبدان بولۇش ئۈچۈن كىمگە باغلىق؟ پەيغەمبەرلەرگە باغلىق. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ يەردە پەيغەمبەرنىڭكى گېپى بىلەن بۇ كائىناتتىكى مەۋجۇداتنىڭكى مانا يارىتىلىشىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مانا بۇ گەپنى قىلىشنىڭكى ئۆزىچۇ شۇ. بىرىنچى پەسىل. ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىمران. جەزمەن مەن بولغان ئىدىم، بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدىچۇ بولغان ئىدىم. شۇنداقلا كېلىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا قەۋم بەنى تەمىمدىن بولغان بىر قانچە كىشىلەر، يەنى بىر قەۋم كېلىپ قالدى. كېلىپ دېدىكى ئۇ قەۋم. دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىقبەلۇل بۇشرا. قەبىلە يەقبەلۇ، يا قەبەلە يەقبۇلۇ، ياكى قەبىلە يەقبەلۇ. دەيدۇ، ئۇ چاغ قەبىلە يەقبەلۇ بولسا ئىقبەلۇ. قەبەلە يەقبۇلۇ يا قەبىلە يەقبۇلۇ بولسا ئۇقبۇلۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قوبۇل قىلىڭ سىلەر بۇشرانى، ھەي بەنى تەمىم. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى، قوبۇل قىلىڭلار، ھەي بەنى تەمىم، نېمىدىن دېسە، مەندىن. سىلىگە جەننەتكە كىرىشكە سەۋەب بولىدىغان، مېنى جەننەتكە كىرىدىغان مۇشۇنداق بىر مەلۇمات، مانا بۇ نېمە بار؟ مېنى پايدىلىق نەرسەچۇ بار. مېنى شۇ نەرسە مەن سىلىگە ھازىر نېمە قىلىپ بېرىمەن، دەپ بېرىمەن، سىلى شۇنى قىلىش، شۇنى بىلىش، شۇنى چۈشىنىش، مانا شۇنى قىلىش ئارقىلىق سىلى جەننەتكە نېمە قىلىسىلەر؟ مېنى يېتىسىلەر. جەننەتكە كىرىسىلەر. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەندىن نېمە قىلىڭلار؟ قوبۇل قىلىڭلار. مەن ھازىر سىلىگە مۇشۇنى مەن سىلىگە دەپ بېرەي، دېدى. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، بەششەرتەنا. سەن بىزگە راست خوش بېشارەت بەردىڭ. يەنى، ئانى قىلساڭ جەننەتكە كىرىسەن، مانى قىلساڭ جەننەتكە كىرىسەن، ئانداق قىلىڭ، مۇنداق قىلىڭ دەپ ئۇنى زادى سەن بەردىڭ. بىز ئۇنىچۇ ئۇقۇپ يەتتۇق. ئانداق بولغاندىن كېيىن بىزگە بەر. مال ۋەر بىزگە، دۇنيالىق ۋەر، ئالتۇن كۈمۈش ۋەر، بىز بۇنىڭغا لازىم. يەنى ئىلمىي بۇنداق بىر نەرسە بىزگىچۇ ھازىر لازىم، بەك بىلىپ كەتتۇق بىز ئۇنى، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كىردى يەنە بىر ئادەم ئەھلى يەمەندىن. يەمەن خەلقىدىن بولغان بىر نەچچە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا مۇشۇنداق دەپ تۇرۇشى، مانا بۇنى كىرىپتۇ. بۇ ئەمدى ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا بۇ قەبىلىسىدىكى ئىنسانلار شۇ چاغ ئۆزى كەلگەن دەيدۇ. بۇ 50 نەچچە ئادەمكەن، يەنى شۇ كىرگەن ئادەم شۇ دەپ قارىلىدۇ. مانا بۇ كىرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەقبىلۇل بۇشرا يا ئەھلەل يەمەن ئىللەم يەقبەلھا بەنۇ تەمىم، دېدى. ھەي ئەھلى يەمەن، خوش بېشارەت بولغان ئىلمىي، يەنى مەلۇماتلارنى جەننەتكە ئەكىرىدىغان مۇشۇنداق ئىلىمنى نېمە قىلىڭلار، ئۇنى مەندىنچۇ قوبۇل قىلىڭ، مەن ھازىر سىلەرگە دەپ بېرەي. قاچانكى ئۇنى بەنۇ تەمىم قوبۇل قىلمىسا، بەنۇ تەمىم قوبۇل قىلمىدى بۇنى دەپ بېرەي دېسە، ئەمما سىلى نېمە قىلىڭلار، قوبۇل قىلىڭلار، دېدى. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، قەبىلنا. بىز قوبۇل قىلدۇق. ۋاي دەپ بەرسىلە بىز، مۇشۇنى بىز، يەنى ئىلمىي مەلۇمات، دىنىي مەلۇمات، من ھەق. مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بىزگە دەپ بەرسىلە، بىز شۇنى بىلىش ئارقىلىق شۇنداق ئەمەل قىلىپ، بىز جەننەتكە كىرىدىغان، مانا ھەقنى بىلىپ، ھەققە ئەگىشىپ، جەننەتكە بېرىدىغان مۇشۇنداق ئىشنى قىلدى، دېدى. مانا دەپ ئۇلار، مانا ئەمەلىيەت گەپنى قىلدى. مانا رەسمىي پايدىلىق. كەلدۇق بىز سېنىڭ قېشىڭغا، يا رەسۇلۇللا. بىز پەقىھ بولغايمىز بىز دىندا. مانا مۇشۇ دىندا رەسمىي ئالىم چۈشىنىپ، دىننى بىلىپ ماھىيىتىنى، مانا مۇشۇنىڭ ئۈچۈن كەلگەنتۇق، دېدى. دەپ ئاندىن، جەزمەن بىز سورايمىز بىز، ما ئىشنىڭكى ئەۋۋىلىدىن. نېمىتى ئۇ نەرسە دەيدۇ. يەنى ما ئىشكى، يەنى مۇشۇ كائىناتنى ئاللا تائالا يارىتىش دېگەن بىر ئىش بار. مانا بىرىنچى قېتىم بۇ نېمە بولغان، نېمىنى ياراتقان؟ مانا بۇ ئەڭ مۇھىم بولغان مەسىلە. بۇ ئېتىقادىي. بۇ ئېتىقادىي بىر مەسىلە بولۇپ، بۇ ئېتىقادقا ئالاقىدار، مۇشۇ ئېتىقادقا ئالاقىدار بولغان بارلىق ئەمەللەر مۇشۇ ئېتىقادقا نېمە قىلىدۇ؟ چېتىلىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنى ئاللا پۈتكۈل كائىناتنى مانا يوقچانىڭكى ئۆزىدە، ئۆزىنىڭكى خاھىشى، ئۆزىنىڭ قۇدرىتى، ئىرادىسى بىلەن مانا مۇشۇ كائىناتنى، مەۋجۇداتنى ياراتتى. بۇ نەرسىچۇ يوقتى. مانا بۇ نەرسىچۇ ھەممە نەرسە يوقتى. ئانداق بولغاندىكىن، ھەممىنى بىر ئۈلگىچە ياراتقان ئۇنى قادىر، لېكىن يارىتىشتا ئاللانىڭكى ھېكمىتى شۇنى تەقەززا قىلدىكى، مانا تەرتىپ بىلەن يارىتىشچۇ بۇنى تەقەززا قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن باشتىكى نېمىنى ياراتتى، ئۇنىڭدىن كېيىن نېمىنى ياراتتى؟ مانا مۇشۇنى دەپ بەرسە، مانا مۇشۇنى بىلىۋالساق، بىز ئېتىقادىي تەرەپتىن، پىكرىي تەرەپتىن توغرا بىر چۈشەنچىگە ئىگە بولۇپ، شۇ ئارقىلىق ئاندىن بىز نېمىگە، جەننەتكە كىرىشكە مۇۋەپپەق بولىمىز، دەيدۇ. مانا بۇ ئەڭ مۇھىم بولغان نېمە؟ ئېتىقاد بۇ. دېگەندىن كېيىن، ئەمدى مۇشۇ يەردە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ھەدىسىگە قاراپ، مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىي تەرەپتە ئىككى چوڭ بىر مەزھەپ بار. بىرسى ئەبۇ مەنسۇر ئەل ماتۇرىدى دەيدۇ. يەنە بىرسى ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى دېگەن، ما ساھابە ئەمەس. مۇشۇ ئەبۇ مۇسا ئەل ئەشئەرىنىڭكى پۇشتىدىن كەلگەن ئىمام ھەسەن، نېمە؟ ئەبۇ ھەسەن. ئەبۇ ھەسەن ئەل ئەشئەرى. مانا مۇشۇ ئادەم ئەبۇ ھەسەن ئەل ئەشئەرى دېگەن ئەشئەرى مەزھەپ دەيدۇ بۇلار. مانا شۇ ئەشئەرى مەزھەپنىڭكى مۇشۇ ئىككىسى ئومۇمىسى مانا جۇغلىنىپ، ئەھلى سۈننە ۋەل جامائە دەپ شۇ قارىلىدۇ. مانا مۇشۇ يەردە ئەشئەرى مەزھەپ ئەبۇ ھەسەن ئەل ئەشئەرىنىڭكى، مانا ئەسلى بوۋىسى ئەبۇ مۇسا ئەشئەرىيتى دەيدۇ. ئەبۇ مۇسا ئەشئەرىيتى. مانا شۇ يەمەندىن، ئەسلى يەمەنلىككەن. شۇڭا بۇ ئادەم ئۆزىنىڭكى تەخەللۇسىنى ئەل ئەشئەرى دېگەن ئاش تەخەللۇسىنى، مانا ئاش ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى دېگەن، مانا مۇشۇ يەردىن ئېلىپ كەتكەن. مانا شۇ ئەبۇ مۇسا ئەل ئەشئەرىنىڭكى يەمەندىن كەلگەن ئاش جامائەتلەرنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەندىن قوبۇل قىلىڭلار، بۇشرانى مۇشۇ ئىلىمنى ئۆگىنىڭلار دەپ مۇشۇنداق دەپتى. مانا شۇنىڭكى پۇشتىدىن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مانا ئېتىقادىنى توغرا يولغا باشلايدىغان، مانا ھەقىقىي قۇرئان ۋە ھەدىسنىڭكى مانا يولىغا باشلايدىغان ئېتىقادىي تەرەپتىن ئەڭ چوڭ بىر ئىمام چىققان. ئۇ كىم؟ ئەبۇ مۇسا، مانا ئەبۇ ھەسەن ئەل ئەشئەرى دەپ مۇنداقچۇ قارايدۇ. مانا بۇ، مۇشۇ ئەشئەرى مەزھەپنىڭكى مانا پېشۋاسى ئەڭ كاتتا ئالىم مانا ئەبۇل ھەسەن ئەشئەرى دېگەن. مۇشۇ ئادەمنىڭ پۇشتىدىن چىققان، مانا مۇشۇنىڭدىكى نېمىسىدىن دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، مانا بۇ ئىشنىڭكى باشتا، يەنى باشتا ما ئىشنى، يەنى يارىتىشنىڭكى، مۇشۇ ئىشنىڭكى باشىدا مانا نېمىنى ياراتتى؟ نېمە بولغانتى؟ يەنى يارىتىشتا ئاللا تائالانىڭكى مانا بۇ نېمىنى ياراتقانتى دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، بۇ ھېلىقى كائىناتنىڭكى باشتا يارىتىلىشى نېمىنى ياراتقان باشتا، ئۇنىڭدىكى نېمىنى باشتا قويساق بولدى دېمەكچى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، كاناللاھۇ. ئاللا ئەزەلدىنچۇ بارتى. ئاللا تائالا مانا بۇ پەيدا بولۇپ، بۇرۇن يوق بولۇپ، كېيىن پەيدا بولغان زات ئەمەس. مانا مەۋجۇدات ئالىمىنىڭكى ئىچىدە، يەنى مەۋجۇت بولغان نەرسىنىڭ ئىچىدە ئاللا تائالا مانا ئۇ ئەزەلدىن، ئەزەلدىن شۇ بار. ۋە بولمىغان ئىدى ھېچقانداق شەيئى. مانا ئاللانىڭكى ئالدىدا ھېچقانداق شەيئى شۇ بولۇپ باقمىغان. مەيلى ئاسمان جىسىملىرى بولسۇن، مەيلى تەبىئەت بولسۇن، مەيلى قۇياش بولسۇن، مەيلى نۇر بولسۇن، مەيلى ئوت بولسۇن، مەيلى قانداق نەرسە بولسۇن، مەيلى ئۇ ئاسمان جىسىملىرىدىكى ھەر جىق شۇنداق جىسىملار بار. يەنى پلانېتا بار نېمىلەر. مانا ساما يولى، يۇلتۇزلار توپى، ئۇ بۇ دەيلى. قۇياش سۈيى، سېسمىسكى نەرسە، ھەممە نەرسە ئۇ چاغنىڭ ئۆزىدە چۇ، ئۇ نەرسە چۇ يوقتى. مانا بۇ ئاللانىڭكى نېمىسىدە، مانا ئالدىدا ھېچقانداق بىر نەرسە يوق. ئەڭ قەدىمىي، ئەزەلدىن، ئەزەلدىن بار زات كىم ئۇ؟ ئاللا. ۋەيلا بولغان ئىدى. ئاللانىڭكى ئەرشى سۇنىڭ ئۈستىدە ئىدى شۇ چاغنىڭ ئۆزىدە. دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا ئاللانىڭكى ئەرشى سۇنىڭ ئۈستىدە بولغاندىكىن، ئەرشى بىلەن سۇ ئەڭ نېمىكەن؟ قالغان مەۋجۇدات، ئاسمان، زېمىن ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق نەرسىلەرنىڭكى ئالدىدا نېمىكەن؟ ئەرشى بىلەن سۇ باركەن. يەنى بۇ ئەرش بىلەن نېمە بار؟ سۇ بار. ئەمدى ئانداق بولغاندىكىن، ئەڭ بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئەرش بىلەن نېمە باركەن؟ سۇچۇ باركەن. دەيدۇ. ئاندىن كېيىن مۇشۇ ئەرش بىلەن سۇ بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە ئەرشنىڭكى ئۆزى، مانا بۇ ئەرش دېگەن ئاللا تائالانىڭكى ئەڭ چوڭ تۇرىدىغان يېرى، ئۇ بەك يەنە تەسەۋۋۇر قىلغۇسىز ئاشۇنداق چوڭ. ئەمدى بۇ بىز ھەم ئۇنى كۆرمىدۇق. مانا قۇرئان ھەدىستە قانداق خەۋەر بەرگەن بولسا شۇنداق ئىشىنىمىز، بۇ ھەق. ئەمدى سۇ، بىرتى ئاللانىڭكى ئەرشى سۇنىڭ ئۈستىدە ئىدى. سۇنىڭ ئۈستىدە ئىدى. ئۇنىڭدىن كېيىن ياراتتى ئاللا ئاسمان ۋە زېمىننى نېمە قىلدى؟ ياراتتى. دېدى. ئەمدى باشتا سۇنى ياراتتى. يەنى ئەرش شۇ بارتى. يەنى باشتا، يەنى باشقا ھەدىسكە ئاساسەن، نېمىنى، لەۋھۇل مەھپۇز، يەنى ئۇنى ياراتتى، ئۇنىڭدىكى قەلەمنى ياراتتى، ئۇنىڭدىكى سۇنى ياراتتى. مانا ئۇنىڭكى ئالدىدا ئەرشنى مانا ياراتتى دەيمىز. ئانداق بولغاندىكىن سۇنى ياراتتى دەيدۇ. سۇدىن كېيىن ئاندىن كېيىن ئاسمان ۋە زېمىنلارنى نېمە قىلدى؟ ياراتتى. مانا بۇ، سۇنى ياراتقاندىن كېيىن ھەر قانداق دۇنيادىكى مەۋجۇداتنىڭكى ھەر قاندىقىنىڭكى مەنبەسى سۇ. مەيلى ئۇ سۇ دېگەن مانا تۆت خىل قىسىمغا بۆلۈنىدۇ. قاتتىق جىسىم، يەنى نېمە؟ ماددا، يەنى قاتتىق. بۇ ماددىنىڭكى قاتتىق بولۇشىدىكى ئۆزىمۇ سۇدىن كەلگەن. يەنە بىرسى ئاندىن كېيىن سۇيۇق سۇ دەپ، يەنە بىرسى گاز، يەنە بىرسى ھو ھالەتتە بولۇپ، يەنى كۆزگە كۆرۈنمەيدىغان ناھايىتى ئىنچىكە، يەنى، بۇ نەرسىدىن ئىبارەت. بۇنىڭكى ئاساسى سۇدىن نېمە قىلغان؟ ياراتقان. وجعلنا من الماء كل شيء حي. مانا بۇنداق نېمە بار؟ مانا ئايەتچۇ بار. مانا، والله خلق كل دابة من ماء دېگەن، نېمە بار؟ ئايەت بار. مانا شۇنىڭدا، مانا تۇپراق بولسۇن، ئوت بولسۇن، ھاۋا بولسۇن، زادى ھاۋا دېگەن سۇنىڭكى مەنبەيى. مانا بۇ ھەممە نەرسىنى ئاللا تائالا سۇدىنچۇ ياراتقان. زېمىننى سۇدىن ياراتقان، مانا يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، مۇشۇ دېڭىز، ئوكيان، ھەممىنى نېمىدىن؟ سۇدىنچۇ ياراتقان. شۇنىڭدەك ئىنسانلارنىمۇ مانا ئاللا تائالا نېمە قىلغان؟ بۇنى سۇدىنچۇ ياراتقان. ۋە يازدى ئاللا تائالا زىكىردا، يەنى لەۋھۇل مەھپۇزدا ھەر شەيئىنى يازدى. شۇ ياراتقان ۋاقىتتا تارتىپ، مانا بۇزۇلغۇچىلىق بولغان ئارىلىقتىكى، مانا ھەممە نەرسىنى ئاللا تائالا شۇنىڭ ئىچىدە نېمە قىلغان؟ شۇنىڭ ئىچىگە يازغان. ئۇ نەرسە ھازىر دۇنيادا مەۋجۇت بولۇۋاتقان. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسى مانا لەۋھۇل مەھپۇزدا يازغان ئاللا تائالانىڭكى يازغان بويىچە بار ئىدى. چۈنكى بۇنداق بولۇش مانا ئاللانىڭكى ئىلمىنىڭكى نەقەدەر كاتتا. مانا ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلىدىكەن، مانا بىلىدىكەن دېگەنلىكنى نېمە قىلىدۇ، ئۇ يەردە بىلدۈرىدۇ. مانا بۇ ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدىن پۈتۈن نەرسىنىڭكى ھەممىنى، يەنى شۇنىڭدەك مانا ھەممە نەرسىنى ۋە ئۇنىڭكى پارچىلىرىنى. مانا تۈر دەيلى، تۈرنىڭكى ئۇنىڭكى جۈزئىيلىرى. بەدىنىمىز، ئىنسانلار، ھەر بىر ئىنسان، مانا ھايۋاناتلارنىڭكى ھەر بىر تۈر، قوي، كالا، توخا، ئۇچار، قۇشقاچ، قاغا دېگەندەك، مانا مۇشۇ، ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى شۇ دائىرىسى ھەر بىر پەردنىڭكى ئۆزىنى، جۈزئىينىڭكى ئۆزىنى، مانا ئاللا نېمە قىلغان، ئۇنى مانداق بولىدۇ، ئانداق بولىدۇ دەپ، ئاللىماقاچان بىلىپ، بۇنىڭكى ئۆزىنى ئاشۇ لەۋھۇل مەھپۇزدا يېزىپچۇ بولغان. ئانداق بولغاندىكىن، شۇ كائىناتتىكى ھازىر مەۋجۇداتلاردىكى نەرسىلەرنىڭكى مۇشۇنداق بولۇشىنىڭكى ئۆزى، مانا شۇ ۋاقىتتا يېزىپ بولغان بولغاندىكىن، مانا مۇشۇنداق بولىدۇ دەپ، مانا شۇ بويىچە نېمە قىلىدۇ؟ بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ قەدەر. دېگەنچۇ شۇ. ئاندىن كېيىن كەلدى دەيدۇ بۇ ئىمران. مېنىڭ قېشىمغا بىر ئادەم كەلدى، پەيغەمبەر مۇشۇ گەپنى دەۋاتقاندىن كېيىن، پەس دېدى ئۇ ئادەم، يا ئىمران، سەن تۆگەڭنى تېپىپ باق. جەزمەن كېتىپ قالدى تۆگەڭ، قېچىپ كەتتى دەپتۇ. شۇنىڭ بىلەن ئاي، تۆگەم قېچىپ كەتسە قانداق بولدى دەپ، ئاندىن كېيىن ماڭدىم مەن، ھالەتتىكى بۇنى ئىزدەيمەن. ئىزدەپ مەن كېتىپ قالدىم ئۇ سورۇندا دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاللا بىلەن قەسەمكى، ھەر ئاينا مەن ناھايىتى ياخشى كۆردۈم مەن. شۇنىڭكى جەزمەن بۇ تۆگە مەن كەتكەن بولسا، مەن تۇغمىغان بولسام بولۇپ كېتىدىكەن. ئاشۇ مەجلىستىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ گەپنى دەپ بەرگەن يەردىن مەن كەتمىگەن بولسامكەن، ئاراندا «وكتب بالذكر كل شيء» دېگەن گەپ كەلگۈچە ئاندىن كېيىن ئاڭلاپ، مەن تۆگەمنى تاپىمەن دەپ ئادەم دېگەندىن كېيىن شۇڭا كېتىپ قالدى دەيدۇ. ئىمران رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. تۇردى بىزنىڭ ئىچىمىزدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تۇرىدىغان جايدا تۇردى. يەنى ماقامنىڭكى ئۆزى، يەنى مەپئۇل مۇتلەق ياكى ئىسىم ماكان دېسەكمۇ بولىدۇ. بىزنىڭ ئىچىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تۇرماقلىقى تۇردى. يەنى بىر قېتىم تۇردى دەيدۇ. يەنى گەپ قىلىپ بېرىمەن، مەن سىزگە دىننىڭ ئەھكامىنى يەتكۈزىمەن، ئىلىم ئۆگىتىمەن، مۇشۇنداق قىلىمەن دەپ. ياكى بولمايدۇ، تۇردى بىزنىڭ ئىچىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر تۇرىدىغان جايدا. يا تۇرىدىغان جاي قاۋۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇرىدىغان جايى ماكان دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇنبەردە ياكى بىر ئاشۇنداق داۋاملىق، مانا ئاشۇ ئەھلى سۇپپە بولسا ياكى نېمە بولسا، ئۇ يەردە مەلۇم يەر بولۇشى مۇمكىن. ھازىرقى مانا ئوقۇتقۇچىنىڭكى مەلۇم بىر جايى بولغاندەك، مانا ئاشۇنداق بىر مۇئەييەن بىر جاي بارتى. مانا شۇ جاينىڭ ئۆزىدە ئىنسانلار كېلىتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىي ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىلھام ئارقىلىق، مانا ئۆزىنىڭكى بىلگەن مۇشۇ نېمە ئارقىلىق بىلگەن نەرسىنىڭكى ئۆزىنى، ئاللا بىلدۈرگەن باشقا ئىلىم مەلۇماتلارنىڭكى ھەممىنى شۇ كىشىلەرگە شۇ يەردە نېمە قىلدى؟ مانا ئۆگىتىتتى. مۇئەييەن بىر جاي بار، يەنى شۇ يەردە تۇردى دېگەن گەپنى شۇ ئومۇغۇ. شۇڭا تۇرۇپ خەۋەر بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە، مانا كائىناتنىڭكى يارىتىشنىڭكى باشلىنىشىدىن تارتىپ، ھەتتاكى كىردى ئەھلى جەننەت ئۆزىنىڭكى جايلىرىغا. ئەھلى دوزاخ ئۆزىنىڭكى جايلىرىغا نېمە قىلدى؟ كىردى. مانا ئاسمان زېمىننىڭ كائىناتى باشتا نېمىنى ياراتقان؟ ئۇ ياراتقان نەرسە بىرىنچى قېتىم نېمە؟ ئۇنىڭدىن كېيىنكى نېمە؟ ئۇنىڭدىن كېيىنكى نېمە؟ ئۇنىڭدىن كېيىن نېمە دەپ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ پەيغەمبەرلەر، مەۋجۇدات، مۇشۇلار ھەممىنى، مانا جەننەت دەپ ھەممىنى قىلىپ، مانا شۇ جەننەت، ئۇنىڭدىن كېيىن قىيامەت، قىيامەت ئالدى مانداق بولىدۇ، قىيامەت مانداق بولىدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن قىيامەت بولىدۇ، ئاللا مۇشۇ مەھشەرگە مانداق قىلىپ، ھەممىنى سۆزلەپ، ئاخىرىدا ئەڭ تۈگەيدىغان ئىش نېمە بىلەن تۈگەيدۇ؟ ئىنسانلارنىڭكى جەننەتكە كىرگەن جەننەتكە، دوزاخ دوزاخقا كىرگەن ھەممە شۇ ئىش تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن مۇشۇ ئاخىرى بولغان ھەممە گەپنى شۇ پەيغەمبەر ئاشۇ دېگەنتى. دەيدۇ. مانا ئەسلىۋالدى، يادىغا ئېلىۋالدى بۇ مەلۇماتنى، ئانداق بىر كىشىكى ئۇنى يادىغا ئالدى. يەنى يادىغا ئېلىۋالغان، ئەسلىۋالغان كىشى، مانا ئۆزىنىڭكى مېڭىسىدا، مانا مۇشۇنداق كىشىمۇچۇ بولغان. ۋە ئۇنى ئۇنتۇپ قالغان كىشىلەرمۇچۇ بولغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىنسانلارغا ئېتىقادىي تەرەپتىن، مانا، ئىبادەت، ئەخلاق، مۇئامىلە ھەممىنى دېدىغۇ ئەمدى، ئۇ زادى، ئۇ بار. ئۇنىڭدىن باشقا مانا ئېتىقادىي، پىكرىي تەرەپكە ئائىت بولغان نەرسىگە ھەممىنى نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام تولۇق بىر شەكىلدە، قالدۇرماي بۇنىچۇ نېمە قىلغان، ئۇنى يۈرگۈزگەن. بۇ ئەمدى. دەيدۇ. ھەممىنى يەتكۈزگەن دېگەن گەپ. ئەمدى بىزگە يېتىپ كەلگىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى دەپ، ئۇ ساھابە مۇنداق، بۇ ساھابە بۇ مۇنداق. مانا ئۇ جەرياندا بۇ كىتابنى يېزىش ياكى نەچچە ساھابىنىڭ ئۆزى مانا شۇ ئۆلۈپ كەتكەن بولدى. ئۇنى بىر ئىلىمنى يەتكۈزەلمەي، يا شېھىت بولۇپ كەتكەن بولۇپ، مۇشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭكى خىلاپەت دەۋرىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق ئىش بولغانچۇ بولدى ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆرمىگەن كىشىلەر كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىنكى، شۇ ساھابىنىڭكى پۇشتىدىن تۇغۇلغان بالىلارنىڭكى ئۆزى نېمە ئۇ تابىئىن بولىدۇ. بۇ تابىئىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرمىگەن. ئەمما ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرگەن ساھابىنىچۇ كۆرگەن. ئەمدى بۇ ساھابە تۈگەپ كەتكەندىن كېيىن، مانا ئۇ ساھابىنى كۆرۈپ، يا، چوڭ بولغان تابىئىن بولدى. ئۇلار ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ساھابىنىڭ بالىلىرى تۇغۇلدى. ساھابە نېمە؟ تابىئىننىڭ. تابىئىننىڭكى بالىلىرى تۇغۇلغاندىن كېيىن، ئۇ ساھابىنى كۆرمىگەندىن كېيىن، ئۇنى نېمە دەپ ئاتالدى ئاندىن كېيىن؟ تەبىئىي تابىئىن. يەنى ئۈچ ئەسىر، ئۈچ ئەۋلاد. مانا بۇ ئۈچ ئەۋلادنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ سەلەپ دەپ ئاتىلىدۇ. ساھابە، تابىئىن ۋە تەبىئىي تابىئىن. بۇ سەلەپ دەپ ئاتىلىدۇ. مانا بۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇ دىننىڭكى ئۆزىنى، مانا ئۇلار بىۋاسىتە ئەڭ يېقىنقى زاماندا، مانا ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى بىۋاسىتە ئالدى. مانا ئۇ ساھابىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرمەي، ساھابىلىدىن ياكى يېڭىدىن مۇسۇلمان بولغانلارنىڭ ئۆزى ساھابىنى كۆرۈش ئارقىلىق بۇنىڭدىنچۇ ئانىڭ ۋاسىتىسى بىلەن ئۇنى ئالدى. ئەمدى بۇلارنىڭكى تۈگەپ كەتكەندىن كېيىن ساھابىلەر يەنە باشقا يەردە، ئۇ يەر بۇ يەردە مۇسۇلمان بولسام، شۇ ھېلىقى تابىئىننىڭ بالىلىرى يا تۇغۇلۇپ، چوڭ بولۇپ ئاشۇنداق قالغان بولسا، بۇلار مانا تابىئىندىن نېمە ئالدى؟ ئىلىم ئالدى. بۇ تەبىئىي تابىئىن بولدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك ئەڭ گۈزەل ئەسىر، يەنى ئەڭ ياخشى ئەسەر، نېمە، ئەسىر قاۋۇ دېسە، مەن ياشاۋاتقان دەۋر ئەسىر شۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ياندىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا ياندىشىدىغان ئاخىرىدا قالغان ئۈچ ئەسىر، مەن ئەڭ ياخشى ئەسىر دېگەن، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا بىز سەلەپلەر دەيمىز. مانا بۇ سەلەپ ئۆلىمالىرى، مانا دىننىڭكى ئۆزىنى ئاشۇنداق خالىس ئېلىپ، مانا قۇرئان ھەدىسنىڭكى روھى بويىچە مۇشۇنداق نېمە قىلغان، ياشاتقان ھەم ياشىغان نېمىلەر ھەم ئۆگەتكەن كىشىلەر. مانا بۇلار، مانا ھەممە تەرەپتىن بۇلار ناھايىتى جىق خىزمەت قىلغان كىشىلەر. بۇ ئەڭ ئۇلۇغ كىشىلەر دەپچۇ ئاتىلىدۇ. شۇڭا ھەممە ئادەم، ۋاي سەلەپلەر مۇنداق دېگەن، مەن سەلەپىي، ۋە ئانداق مۇنداق دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئاللا تائالا يازدى بىر كىتابنى. شۇنىڭكى ئالدىدىكى ياراتقان ئۇ ئاللا مەخلۇقاتنى. يەنى مەخلۇقاتنى يارىتىشنىڭكى ئالدىدا ئاللا كىتابنىچۇ ياراتقان. مانا باشتا، مانا بۇنىڭدا مەخلۇقاتنى يارىتىشنىڭكى ئالدىدا بۇ كىتابنى ياراتقان. كىتابنىچۇ نېمە قىلغان؟ ئۇنىچۇ مانا، كىتابنى يارىتىپ، ئۇنىڭغا مەخلۇقات يارىتىش، بۇنى ھەممىنىچۇ يازغان. يەنى دېمەك، بۇنىڭغا ئاساسەن ئەڭ بىرىنچى ياراتقان نەرسە نېمە بولغان بولىدۇ؟ مانا كىتاب، يەنى لەۋھۇل مەھپۇز بولغان بولىدۇ. ئۇنىڭدىكى قەلەم، ئۇنىڭدىكى سۇ. مانا بەزى ئۆلىمالار مۇشۇنداق قارايدۇ. بەزى ئۆلىمالار يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مانا ئەڭ بۇرۇن ياراتقان نەرسە، مانا بۇ نېمىتى؟ سۇتى. ئەرش زادى ئۇ بار. سۇتى، سۇدىن ئاندىن قەلەمنى يارىتىپ، مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. مانا مەخلۇقاتلارنى مانا يارىتىشتىن بۇرۇن ئاللا تائالا بىر كىتابنى نېمە قىلغان، يەنى مەكتۇب، يەنى لەۋھۇل مەھپۇزنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلغان، يازغان. ئۇنى يېزىپ، ئۇ يەردىچۇ پۈتكەن. مانا شۇنىڭكى ئالدىدا، مانا مەخلۇقاتنى يارىتىشنىڭ ئالدىدا ئاللا تائالا بىر مەكتۇبنى يازدى، يەنى نېمە دەپ دېسە، ئەن دېگەن. ئۇنىڭكى تەپسىرى، ھۇرۇپ تەپسىر. مانا ئەننە. شۇنداق دەپ يازدىكى، يەنى بەدەن. جەزمەن مېنىڭكى رەھمىتىم سەبقەت قىلدى، بۇ رەھمەت مېنىڭكى غەزىپىمگە. مانا مۇشۇ يېزىقلىق دەيدۇ. ئەڭ بۇرۇن يازغان نەرسە مۇشۇ سۆز. بۇ بار دەيدۇ. مېنىڭكى رەھمىتىم، يەنى مەن رەھمەت قىلىش ئارقىلىق ئۇلارغا ئىنئام قىلىپ، ئۇلارغا مېنى خەير ئېھسان قىلىپ، پەزلى قىلىپ، مېنى مۇشۇ قىلىدىغان بىر سۈپىتىم، مېنىڭكى غەزەپ قىلىپ، ئاچچىقىم كېلىپ، ئۇنىڭغىچۇ، ئۇنى مېنى ئازابلاپ، ئۇنى ۋەيران قىلىپ، يوقىتىش دەيدىغان، مېنىڭ بۇ ئىشتىن مېنىڭ رەھمىتىم نېمە ئۇ؟ غالىب. مېنىڭ رەھمىتىم ھەممە يەرگىچۇ پۇر كېتىدۇ. ئەمما غەزەپ ئۇنىڭدىن نېمە ئۇ؟ تۆۋەن. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى سەبقەت قىلدى دېگەن ئالدىغا ئۆتۈپ كەتتى مېنىڭ رەھمىتىم غەزىپىمدىن دېگەن گەپ. مانا ھازىر قاراپ باقايلى، بۇ ھەدىسنىڭكى ئەسلى مەزمۇنى ھازىر كۆرۈلىدۇ. داۋاملىق شۇنداق. نېمىشقا؟ ھازىر دۇنيادا كىم جىق؟ كاپىرلار جىق. ھەم مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئىچىدىمۇ شۇنداق ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇپ، مانا ئاللا بۇيرۇغان، مانا ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان، ئۇنىڭغا ئەگەشكىلى ئۇنىمايۋاتقان ئادەملەر ناھايىتى نېمە ئۇ؟ جىق. مانا جىق تۇرغان ئاللا تائالا پۈتكۈل كائىناتنى، پۈتكۈل مەۋجۇداتنى مانا مۇشۇ ئىنسانلارغا يەنە نېمە قىلىپ بېرىۋاتىدۇ؟ مانا خىزمىتىنى شۇ قىلدۇرۇپ بېرىۋاتىدۇ. مانا بۇ ئىنسانلارغا مانا ئاللا تائالا پۈتۈن ئېھتىياجى بولغان نەرسىنىڭكى ھەممىنى شۇ بېرىۋاتىدۇ. بېرىۋاتىدۇ. ئۇ نېمە دەيدۇ بۇ ئىنسانلار؟ ئۇ ئاللا يوق دەيدۇ، ئەنە ئاللا بار دېگەن ئۇرىدۇ، سولايدۇ، مۇشۇنداق قىلىدۇ، ئۇنى ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. مانا ئۇ ئاللا يوق دەۋاتقانلارنىڭ تۇرمۇشى ناھايىتى ياخشى. مانا بىزنىڭكى ئەقلىمىز بويىچە، بىز ئەمدى ئىنساننىڭ ئەقلى بويىچە قانداق قىلىش كېرەك؟ بىر ئادەم شۇنداق ياخشىلىق قىلسا، ئۇ ئادەمنى چوڭ قىلىپ، تەربىيەلەپ، ھەممە نەرسە بېرىپ، شۇنداق قىلىپ قويۇپ، بىر مەزگىلدىن كېيىن بىزگە قارشى چىقسا، قانداق قىلىدۇ بۇ ئادەم؟ ھەرگىز ئۇنىڭغا ئۇنىڭدىن كېيىن ھەرگىز ياخشىلىق قىلمايمىز. بىر نەرسە بەرمەيمىز. مانا بۇ. ئەمدى ئاللاغا قارشى چىقىدىغان، ئاللانىڭكى مانا ئۇ ئاللانى بىلدۈرىدىغان ئۇ ئىنسانلارغا ئەقىلچۇ بەردى. ئۇنىڭدىن باشقا يەنە رەھمەت قىلىپ ئاللا تائالا پەيغەمبەرلەرنىچۇ ئەۋەتتى. ۋە شۇنىڭدەك ئۆزىنىڭكى سۆزىنىچۇ ئەۋەتتى، كىتابنى چۈشۈردى. مانا ھەممە ئادەم ھازىرچۇ بىلىدۇ ھالال ھارام ئىكەنلىكىنى. مانا ئاللانىڭ بار ئىكەنلىكىنى زادى مۇشۇ كۆز ئالدىدىكى دەلىل ۋە ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى بارلىق نەرسە ئىشلىتىش ئارقىلىق بۇنى بىلىدۇ. مانا مۇشۇنداق بىلىپ تۇرۇپمۇ ئاللا بار دېمەيۋاتىدۇ. ئۇنى ئۇنىمايۋاتىدۇ. ھەتتا ئۇنى بار دېگەن ئادەمنىڭ ئۆزىنى خۇراپىي. بۇ نېمە ئۇ؟ بۇ قاسماق، بۇ جەمئىيەتنىڭ ئەڭ تۆۋەن قىسمى، بۇ كېرەك كەلمەيدىغان ئىنسانلار دەۋاتىدۇ. مېنى كەمسىتىۋاتىدۇ، ھاقارەتلەۋاتىدۇ، ئېزىۋاتىدۇ. مەن جەمئىيەتتە، مەن ئارقىدا قالدى بۇلار، مۇتەئەسسىپ خۇراپىيلار دەپ تىللاۋاتىدۇ. مەن مۇشۇنىڭغا ئاساسەن قانداق قىلىش كېرەك ئەسلى ئاللانىڭكى؟ مانا ئاللىماقاچان بۇنىڭ بۇنداق قىلماي، ھەممىنى ئۆلتۈرۈپ، ۋەيران قىلىپ، ئۇنى مۇشۇنداق قىلىۋېتىش كېرەكتى. لېكىن ئاللانىڭكى رەھمىتى غەزىپىدىن ئەڭ يۇقىرى بولغاندىكىن، ھەم ئاللانىڭ ئۆزى راھمان رەھىم، ھەم ھەلىم بولغان زات بولغاندىكىن، بۇنىڭكى ئاشتاق قىلىشى ھامان مېنىڭ ئالدىمغا كېلىدۇ دەپ شۇنداق ئېسىل زات بولغان بولغاندىكىن، بۇنى ئۆز ئىختىيارىغا قويۇۋېتىپ، يەنى ئاخىرى ئۆزىنىڭ ئالدىغا كېلىدىغان بولغاندىكىن، شۇ ئۇنىڭغا لازىم بولغان، لازىمەتلىك بولغان پۈتۈن نېمەتلەرنى گويا تېخى مۆمىن مۇسۇلمانلارغا ئەمەس، ئاللا گويا ئاشۇ پۈتكۈل مەلۇم شۇ ياخشى نەرسىنى، ئوبدان نەرسىنى كاپىرغا ياراتقاندەك ياشاۋاتىدۇ ھازىر دۇنيادا. پۈتۈن نەرسىنى ئېلىپ قىلىپ. مانا مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، ئاللا تائالا بېرىۋاتىدۇ مانا. تېخى مۆمىن مۇسۇلمانلارغا يوق، تېخى بەرمەيۋاتىدۇ. مانا نېفىت، يەر ئاستى بايلىق، پۈتۈن مۇشۇ ئاسان پايدىلىنىدىغان ھۇزۇر، ھالاۋەت، شۇنداق ياخشى نەرسىنىڭ ھەممىنى كاپىرلار ھازىر ئىشلىتىۋاتىدۇ. ئەمما مۆمىن مۇسۇلمانلارچۇ بىچارە، غېرىب، ئاشۇنداق بىچارە ھالەتكە كېلىۋاتىدۇ. مانا مۇشۇنى قارىغان ۋاقتىمىزدا ئاللانىڭكى رەسمىي رەھمىتىنىڭكى غەزىپىدىن ئەڭ يۇقىرى ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ دەلىلى. مانا ھازىر قاراپ باقساق بولدى، ئۇقىمىز ئۆزىمىزدىن. ئانداق بولغاندىكىن بۇ رەھمەتى سەبەقەت غەزەبى دېگەن بۇ گەپ يېزىلغۇچىدۇر ئاللانىڭكى دەرگاھىدا ئەرشنىڭكى ئۈستىدە. ئەرشنىڭكى ئۈستىدە. ئەرشنىڭ ئۈستىدە ئاللانىڭكى دەرگاھىدا ئاشۇ يەردە يېزىق دەيدۇ. بۇ بىر سىر. سىر بولغاندىكىن بۇ ئادەمگە، يەنى قالغان مەخلۇقات ھېچقانداق يەر كۆرسەتمەي، ئالاھىدە ئەشەگە ئېلىپ قويۇپ، كۆردۈڭمۇ مانا، مۇشۇنداق ماڭا قارشى چىقسىمۇ، مەن مۇشۇنداق يوق دەپ ۋارقىراپ، جارقىراپ، پۈتۈن ئەسلى، پۈتۈن نەرسىلەرنى ئىشقا سېلىپ، ئەقىل ھوشىنى، ۋاي، بىر ئىلاھ يوق، ۋاي، ئەزەلدىن بار، ياكى ئاشۇ شېرىك دەپ ئاشۇنداق قىلسىمۇ، مەن نېمە قىلىۋاتىمەن بۇنى؟ مەن بۇنىڭ ئۈچۈن رەھمەت قىلىۋاتىمەن. بۇ ئالاھىدە مېنىڭكى بىر نېمەم بۇ، مېنىڭكى بىر ئىشىم بۇ، دەپ ھېچقانداق بىر ئادەم قىلماي، ئۆزىنىڭ يېنىدا ساقلاۋاتىدۇ. يېنىدا ساقلاپتۇ، شۇڭا بۇنىڭ ھېچقانداق بىر ئادەم، ھەي ئاللا، بۇنى يوقاتمامسەن بۇنى؟ يەنى ھېچقانداق بىر نېمە. بۇ نېمە ئۈچۈن بۇنداق قىلدى دېمەيدۇ ئەمدى. مۇنداق. ئاجايىپ نېمە ئۇ بىر سىر. شۇڭا ھازىر بىزنىڭكى ئەقلىمىز بولۇپ كەتسە، ھازىر ئاچچىقىمىز كىرىپ كۆردىمۇ بىزنى كۈن مۇشۇنداق ياشىتىۋاتتى يا بۇ گۇيلار. بۇ ئاللا مۇشۇنداقمۇ ياشاپ كېتەمدۇ بۇ؟ بىز مۇسۇلمان مۆمىن تۇرساق دەپ، بىزنىڭ ئەقلىمىز ئاللىماقاچان ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بەرمەي ئۇنى قاتىمىز. ئاچچىقىمىز كېلىپ. ئەمما ئاللا، مەن ئاللىماقاچان بۇنى يېزىپ پۈتۈپ، ئاشۇ ئەڭ يۇقىرى جايغا ھېچقانداق ئادەمنى مانا ئۇ يەرگە مۇداخىلە قىلالمايدۇ، ئۇقالمايدىغان دەرىجىگە ئەكىپ ئاشۇ شۇ ئەرشنىڭ ئۈستىگە تېخى. ئەرشنىڭ ئۈستىگە ئۆزىنىڭ دەرگاھى قىلىپ قويغان گەپ، گەپ. مەن مۇشۇنداق قىلىمەن. بۇنى سورىماڭلار بۇنى. نېمە ئۈچۈن كاپىر مۇنداق بولۇپ كېتىدۇ ھازىرقىدەك؟ نېمە ئۈچۈن كاپىرلار مۇشۇنداق باي ياشاپ كېتىدۇ؟ نېمە ھەممە نەرسە بار بۇنىڭ؟ دەپ ئۇنداق قىلماڭلار، بۇ سىرنى مەن بىلىمەن دېمەكچى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى، ئائىشە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يارىتىلدى پەرىشتەنى نۇردىن. نۇردىن نېمە قىلىندى؟ يارىتىلدى. ئەمدى پەرىشتەنىڭ ئۆزى بىر نۇردىن. ئۇ مەۋجۇت بولغان نېمە ئۇ؟ بىر جىنس. قانداقكى ئىنسانلار بار بولغاندەك، كۆز ئالدىمىزدىكى كىتاب ھەممە نەرسە بار بولغاندەك، ئەمما ئۇ نەرسە جەزمەنچۇ بار. بىزنىڭ كۆزىمىزچۇ كۆرمەيدۇ. ئۇ نۇردىن نېمە قىلغان؟ ياراتقان ئاللا تائالا. ۋە يارىتىلدى جاننى مىن مارىجدىن. ئۇ مارىج نېمىدىن ئىدى؟ ئوتتىن ئىدى. يەنى ئوتتىن ئارىلىشىلغان، يەنى ئوت بىلەن ئوتنىڭكى چىققان نۇر ۋە ئۇنىڭدىن ئارىلاشقان ئىسسىق، يەنى ئىس تۈتەكتىن نېمە قىلىندى؟ ئۇنى مىن جاننى يارىتىلدى. يەنى جان دېگەن نېمە؟ جىنلارنىڭكى ئاتىسى. قانداقكى ئىنسانلارنىڭكى ئاتىسى ئادەم بولغاندەك، جىنلارنىڭكى ئاتىسى نېمە دەيدۇ؟ جان دەيدۇ. يەنى جىننى نېمىدىن ياراتتى؟ مانا ئوتتىن. ئوتتىن چىقىدىغان، مارىج دېگەن ئارىلاشقان نەرسە دېگەن گەپ. يەنى ئوتنىڭكى ئۆزى شۇنداق چىققان ۋاقتىدا بۇنداق، يەنى مەرەجە دەيدۇ، بۇنداق مىدراپ. ئايزىگە، مايزىگە يالقۇنلاپ مۇشۇنداق ماڭغان نەرسىنىڭ ئۆزى مەرەجە، يەمرىجە چىقتى دېگەن، ئۆز جايىدا تۇرماي، چىقىپ ئۆزى ئۆزىگە ئارىلىشىپ قىلىدىغان بىر نەرسىنىڭ ئۆزىنى مەرەج دەيدۇ. يەنى ئوتتىن چىققان، ئايزى مايزى قىلغان ئوتنىڭكى يالقۇنلىرى بارغۇ، قارا، ئاشۇ ئىس تۈتەك. مانا مۇشۇ ئارىلىشىپ قالغان مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدىن مانا ئاللا مۇشۇنى شۇ ياراتتى. ئەمما بۇ ئوتتىن چىققان نۇرنىڭكى ئۆزىنى، نۇردىن پەرىشتەنى نېمە قىلدى؟ ياراتتى. ۋە ياراتتى، يارىتىلدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، ئانداق بىر نېمەسىنىڭكى سۈپەتلەندى، ئۇ نەرسە سىلىگە. مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئادەمنى مانداق ياراتتىم، توپىدىن ياراتتىم، لايدىن ياراتتىم، ئۇ مانا نېمىتى، ھەجى قاچىدەك مۇشتاقتى، ئۇندىكى مۇنداق بولدى دەپ قۇرئانى كەرىمدە بارغۇ. مانا شۇنىڭدىن نېمە قىلدى ئاللا تائالا؟ مانا ياراتتى. يەنى دېمەك، مانا بۇ شەيتاننىڭكى، يەنى جىننىڭكى يارىتىشتىكى نېمىسى، يەنى ئىبلىس، يەنى جىننىڭكى باش نېمىسى ئىبلىس بولىدۇ، ئەمدى كاپىرنى بولغاندىكىن. ئەمدى جىننىڭ ئىچىدە مۇئمىن ۋە مۇسۇلمان بولغانلار بار. مانا مۇسۇلمان بولغانلارنىڭكى ئۆزى بۇ ياخشى. ئەمدى كاپىر بولغانلارنىڭ ئۆزى نېمە؟ شەيتان. مانا بۇنىڭكى ئەسلى نېمىسى، مانا باش نېمىسى نېمە؟ بېشى جان، يەنى ئىبلىس دەپ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى ئاللا تائالا ئىككى خىل نەرسىنى يارىتىپتۇ. بىرسى ئوت، ئوتنىڭكى ئۈستىدىن چىققان نېمە ئىكەن؟ ئۇ ئىس تۈتەك ئارىلاشقان. بۇ ئىككى خىل نەرسىنى يارىتىپتۇ. ئانداق بولغاندىكىن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمىدىن ياراتتى ئاللا تائالا؟ سۇ بىلەن توپىدىن ياراتتى. سۇ بىلەن توپا. مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئەسلى بىزنىڭكى ئىنسانلارنىڭ بوۋىسى بولغان. مانا ئەسلى بۇ بىرسى توپا، بىر سۇ. سۇدىن ياراتتى. چۈنكى توپا دېگەن سۇ بىلەن ئارىلاشمىسا بولمايدۇ. سۇنىڭ، توپىنىڭ ئۆزى سۇدىن يارىتىلغان. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شەيتاننىڭكى، جىنلارنىڭكى تەبىئىتى بىلەن ئىنسانلارنىڭ تەبىئىتى بىر-بىرسىگە نېمە قىلمايدىكەن؟ ئوخشىمايدىكەن. مانا بۇنىڭكى تەبىئىتى داۋاملىق تۆپىگىچە ماڭىدىغان. ئوت دېگەن داۋاملىق تۆپىگە ماڭىدۇ، يەنى. مەيلى ئۇ ئىس تۈتەك، بۇنداق ھالەت بولسۇن، نورمال ئوت بولسۇن، داۋاملىق ئۈستىگىچە ماڭىدۇ، ئالدىراڭغۇ شۇڭا. ناھايىتى ئالدىراپ مۇشۇنداق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئالدىراڭغۇلۇق شەيتاندىن دەيدۇ. يەنى ئالدىراڭغۇ مىجەزنىڭ نېمىسى؟ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئوتنىڭكى نېمىسى ناھايىتى جىق بولۇپ، بۇ ئادەم بىر يەردە تۇرمايدىغان مۇشۇنداق تۇراقلىقچۇ ئەمەس. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا مانا نېمە دەيدۇ؟ ئالدىراڭغۇ شەيتاندىن ۋە ئەمما، يەنى ئالدىرىماسلىق ھەلىمەت، يەنى نېمە دەيدۇ؟ ئېغىر بېسىقلىق راھمان تائالادىن دەيدۇ. مانا بۇ ئادەم ئەلەيھىسسالام ئاشۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىرىماسلىق، شەيتاننىڭكى، ھېلىقى، مانا ئاشۇنىڭدىن يارىتىلغان بولغاندىن كېيىن بۇنىڭكى مىجەزى ئىشتىك بولغاندىن كېيىن، ئانى چىدىماي، ئوتتەك قىزىپ تۇرىدىغان بولغاندىن كېيىن، مانا ئاللا بۇ ئادەمنى مۇشۇنداق يارىتامدۇ دەپ چىدىماي، ئاندىن كېيىن بۇ يەردە دۈشمەنلىك ئېز، ئاشۇ ئىشنى چوق قىلغان. مانا بۇ. ئۆزى ھەم داۋاملىق ئۆرە تۇرغان بولغاندىن كېيىن ئۆرلەپ، ھەممە نەرسە ئۈستۈن تۇرغان، مەن كىبىركەن، بۇنى چوڭكەنمەن دەپ ئۇنى بۇيرۇق ئۇنىماي، ئاندىن كېيىن سەجدە قىل دېسە، شۇڭا كاپىرچۇ بولۇپ كەتكەن. بۇنىڭ ئەسلى تەبىئىتىچۇ ئاشۇنداق بولغانىكەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنىڭدەك جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئول ۋاقىتتاكى سۈرەت ئەكېلىۋىدى ئاللا تائالا ئادەمنى جەننەتتە. جەننەتتە سۈرەتكە ئەكېلىۋىدى. تەرك ئەتتى، قىلىپ قويدى ئاللا تائالا بۇ ئادەمنى. مادامىكى ئاللا تائالا شۇكى ئۇنى تەرك ئېتىشنى خالىغان. يەنى خالىغان مۇددەتتە ئۇ يەردە مەلۇم مۇددەتتە جەننەتتە نېمە قىلدى؟ تۇردى دەيدۇ. ئەمدى بىزنىڭكى ئېتىقادىمىزدا قۇرئان ۋە ھەدىسنىڭكى دېگەن مەلۇماتقا ئاساسەن، ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇ زېمىندىكى بارلىق، مانا، ئاشۇ زېمىننىڭ ئىچىدىكى، توپىنىڭ ئىچىدىكى بارلىق نېمىدىن، پارچىلاردىن ياراتقان. زېمىننىڭكى ئىچى، زېمىندىكى پۈتۈن تۇپراقلارنىڭكى ھەر خىل ئېلېمېنتلار بار. بۇنىڭدا ھازىر تېپىلغان ئېلېمېنت 100 نەچچە، 200 نەچچە دەيدۇ. مانا مۇشۇ ئېلېمېنتلاردىن تەركىب تاپقان بىزنىڭ ۋۇجۇدىمىز، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭ ۋۇجۇدى، بىز، يەنى ئۇنىڭ بالىسى بولغاندىن كېيىن بىزنىڭ ۋۇجۇدىمىز شۇنىڭدىن. مانا بۇ ئېلېمېنتلارنىڭ ھەر بىرسىنىڭكى ئالاھىدە ئوخشىمايدىغان بىر خۇسۇسىيەتلىرى بار. شۇڭا ئىنسانلار شۇنىڭغا ئاساسەن ھەر خىل نېمە چىقىدۇ ئۇ يەردە، ئالتۇن مىجەزلىك ئىنسانلار، كۈمۈش مىجەزلىك، مىس مىجەزلىك، مانا تۆمۈر مىجەزلىك، ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل ئىسىم ئاتىلىۋاتقان، رو مىجەزلىك، قەلەي مىجەزلىك دېگەندەك مۇشۇنداق نېمىلەر چىقىدۇ، ئىنسانلارچۇ چىقىدۇ ئەمدى. مانا بۇنداق بولۇشى شۇ. ئەمدى بۇ يەردە ياراتقاندىن كېيىن ئاللا تائالا ئەسلىدە بۇ نېمىنى ياراتقان؟ ئاللا تائالا مانا يەر شارىنىڭكى ئۆزىدە ياراتقان. ئۆزى يارىتىپ، ئاللا تائالا شۇ يەردە شۇ قويغان. مانا شۇ يەردە قويغاندىن كېيىن، ئاللا ئاندىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن، مانا ئاشۇ جىرىڭشىپ تۇرغان، مانا ئاشۇ نېمىگە ئوخشاش، مانا ھېجى قاچىغا ئوخشاش بولغاندىن كېيىن، ئاللا ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مانا روھىنى پۈۋلەش ئارقىلىق بۇ چاغدا ئادەم ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ ئۇ يەردە جان كىرگەن. مانا بۇ باشقا يەردىكى ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن گەپچۇ مۇشۇ. مانا بۇ سۈرەت كەلتۈرگەن ئىشما ئەسلى يەر شارىنىڭ ئۈستىدە بولغان. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جەننەتتە سۈرەتكە ئەكەلدى دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئۆلىمالىرىمىز مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ جەننەتتە سۈرەتكە ئەكەلدى دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئاللا تائالا ئەسلىدە ئادەم ئەلەيھىسسالامنى زېمىندا يارىتىپ، ئۇنى مەلۇم مۇددەت ئۇ يەردە مانا ئاشۇنداق بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن جەننەتكە ئەچىقىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سۈرەتكە نېمە قىلغان؟ سۈرەت شۇ يەردە ئەكەلگەن دەپ مۇنداق قارايدۇ. لېكىن بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردىكى ھېلىقى لەمما سەۋۋەرەللاھۇ ئادەمە فىل جەننەتى دېگەن فىل جەننەتنىڭ ئۆزى. مانا مۇشۇ بىزنىڭ قولىمىزغا كېلىۋاتقان مۇشۇ كىتابلارنى ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەۋردىكىدەك ئۇنداق ئۇ نېمىدە، لاپتوپ ياكى بىلگىسايار يازغان نېمە يوق. ئۇ چاغدا قەلەمدە يازاتتى. قەلەمدە يازىۋالغان بولغاندىكىن، ئاشۇ يەردىكى مەلۇم بىر ئىنسانلارنىڭكى ئۆزى مۇشۇ يەردە ئەمدى فىل ئەرز دېگەن يەرنىڭ ئۆزىدە فىل جەننەتى دەپ مۇشۇنداق كۆچۈرۈپ قويغان بولۇشى مۇمكىن. غەلەت نېمە قىلىپ، شۇ ئارقىلىق مۇشۇنداق كەلگەن بولۇشى مۇمكىن. چۈنكى بۇنداق دېمىسەك، باشقا يەرنىڭ ئۆزىدە، ئايەت ۋە ھەدىسلارنىڭ ئۆزىدە، سەھىھ ھەدىسلار، مانا ئاللا تائالا زېمىننى ياراتتى دەپ تۇرسا، ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئۇنىڭ زىت كەلمەمدۇ؟ بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يالغانچىلىق ئىسپاتلىنىدۇ. ۋاھالەنكى، بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر سەھىھ ھەدىس. بۇنىڭ چاتاق يوق. ئانداق بولغاندىكىن بۇ يەردە راۋىيدىمۇ چاتاق يوق. يەنى ساھابە، ساھابىدىن كېيىن تابىئىن، تابىئىندىن كېيىن تەبىئىي تابىئىن، ئۇندىن كېيىن ئىمام مۇسلىم كەلگۈچە بولغان زەررىسىمان ئارىلىقتىكى مانا راۋىيلاردا چاتاق يوق. شۇ ئىمام مۇسلىم رىۋايەت قىلغاندىكىن. ئەمدى بۇ يەردىكى چاتاق مۇشۇ كىتابنى يازغان، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە بىر كىتاب بىردىن يېزىپ، ئاشۇنداق قىلىتتى ئۇ. ھەر بىر ئادەم يېزىپ، بىر كىتابنى بىر قانچە، 5-6 ئاي، مانا ئاشۇنداقچۇ يېزىپ بولىتتى. شۇ جەريانىنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق كەتكەن بولۇشى مۇمكىن، دەپ مۇنداقچۇ قارايدۇ. شۇڭا ئاللا تائالا مېنى يەر شارى يارىتىپ ئاشتاق قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يەر شارى دەيلى ئەمدى. مېنى مۇشۇنداق ياراتقاندىن كېيىن، ئاللا تائالا ئۆزى خالىغان مۇددەتتە ئەمدى يارىتىپ، رەسمىي جىسمى ئەكىپ بولۇپ، ئۇنى ئاشۇ قۇپ قويدى. قۇپ قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمە كېلىدۇ؟ قۇرۇيدۇ. قۇرۇغاندىن كېيىن ئاشۇ جىرىڭ-جىرىڭ ساپال شەھەر قاچىدەك ئاشۇنداق ھالەتكە شۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ شەيتانمۇ بار ئەمدى بۇ يەردە ئىبلىس. شۇنىڭ بىلەن باشلىدى ئىبلىس دەيدۇ. ھالىتىكى تەلەپ ئايلىنىدۇ بۇ ئىبلىس ئادەم ئەلەيھىسسالامنى. ئاتاپە يۇتىپۇ، تاپە ياتۇپۇ دەيدۇ، يەنى تاۋاپ قىلدى دېگەن، ئايلاندى دېگەن گەپ. ئاندىن كېيىن شەيتان بۇ ئادەم ئەلەيھىسسالام ئايلىنىشقا نېمە قىلدى؟ باشلىدى. ھالىتىكى قارايدۇ، مانا شۇ ئايلىنىش ئارقىلىق. ھالىتىكى قارايدۇ شەيتان، نېمە ئۇ؟ مۇندۇ تۆت بۇرجەك، ئىككى پۇتى بار دەيلى بىز ھازىر ئوقۇغاندىن كېيىن. ئىككى قولى بار، كۆزى مۇندۇ تۆشۈك، قۇلىقى ما يەردە مۇنداق، قورسىقىچۇ بىر نەرسە يوق، بىر نەرسە يېسە قورسىقى چىقىدۇ يا، ئۇ چاغدا بىر نەرسە يېمىگەندىن كېيىن بوش چىقىدۇ. ئىچكى ئەزا، ئۇ ئىچىدە بىر نەرسە بولمىغاندىكىن، قاراپ باقسا شۇنداق بوش. ئىچى قورساق مۇشتاق تۇرغان. بۇ نېمىدۇ بۇ؟ كىم ئىكەننى بىلمەيدۇ يا، ئادەممۇ، ئىنسانمۇ بۇنى بىلمىگەندىكىن، شۇ نېمىدۇ دەپ ئايلىنىپتۇ، قىپتۇ. قاندىكىن، مانا ئۇ ۋاقىتتاكى كۆرۈۋىدى بۇ شەيتان، بۇ ئىبلىس، شۇ ئادەم ئەلەيھىسسالامنى ئەجۋەب، يەنى قورسىقى كاما. قورسىقى بوش، مۇنداق كۆرۈۋىدى. شۇنىڭ بىلەن تونۇدى بۇ شەيتان شۇندىكى جەزمەن بۇ يارىتىلغان بۇ نەرسە مانا بىلدى. بۇ شەيتان شۇندىكى جەزمەن ئاللا يارىتىپتۇ بىر خەلقنى، بىر مەخلۇقنىكى ئۇ ئىگە بولالمايدىغان. يەنى ئۆز نەپسىگە ئىگە بولالمايدىغان، شەھۋىتىگە ئىگە بولالمايدىغان، مانا ئالدىراڭغۇ، مانا ئۆزىنى مۇنداق ئۆزى تۇتۇۋاراق بىر ئىشنىچۇ قىلىدىغان، ئۇنداق ئەمەسكەن بۇ ئادەم، بۇ مەخلۇق، دەپ ئۇقۇپ كەپتۇ. بۇنى ئۇقۇپ كەپتۇ شەيتان. ھە، ئانداق بولغاندىكىن مەن بۇنى مېنى نېمە قىلسام، مەندىن ئوشۇق بىر نەرسە بولالمايدىكەن. مەن بۇنى ئەپلەيدىكەنمەن. چۈنكى بۇ قورساق بوش بولغاندىكىن، ما قورساقنى تويغۇزۇش ئۈچۈن نېمە كېرەك؟ شەھۋەت كېرەك. مانا پۈتۈن شەھۋەتنىڭكى ھەممىسى مۇشۇ قورساقنى تويغۇزۇش. يەنى مەنىۋى ۋە جىسمانىي بولغان قورساقنى تويغۇزۇش. ئابرۇي، ئىناۋەت، مانا بۇ شەھۋەت، جىنسىي، مانا مۇناسىۋەت، ئۇنىڭدىن باشقا يېمەك، ئىچمەك دېگەن ھەممىسى نېمە بۇ؟ نەپسى. نەپس كىم ئۇ؟ ئاغزىمىز يەيمىز، قورساققا كىرىدۇ. شۇ ئارقىلىق مۇشۇ يەردە راھەت ئاندىن كېيىن ئالىمىز. مانا بۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ يەردە، ھە، مۇشۇ شەھۋىتىگە ئىگە بولالماي، شەھۋىتىنىڭكى ئارقىدا شۇنىڭ بىلەن بۇ ئادەملەر شۇ ئىشنى قىلىدىغان مەخلۇقكەن بۇ، دەپ چۈشىنىپتۇ. ئەمەلىيەتتە شۇ ئەمدى. ھازىر كۇپۇرنىڭكى كاپىر بولۇشى، مۇناپىقنىڭكى مۇناپىق بولۇشى، پاسىقنىڭكى پاسىق بولۇشى شەھۋەت ئاساس. كاپىرلار نېمە دەيدۇ؟ ئۆزىنىڭكى نەپسى ئىستىگەن بىر نەرسىنى مەن قىلالمايمەن دەيدۇ. كىبىرلىك قىلىدۇ. يا ئۇنى كىبىرلىك قىلىش ئارقىلىق مەن دىنغا كىرىپ قالسام، ئا ھالال، ما ھارام، مانى قىل، مانى قىلما دەيدىكەن. ھە، ئۇنى قىلىپ مەن ئىختىيارى بولغان كۆڭلۈم تارتقان ئىشنى چۈ قىلالمايدىكەنمەن. يەنى يەنە بىر تەرىپى شۇ. شۇ ئارقىلىق ئىمان ئېيتقىلى بولمايدۇ. مۇناپىقمۇ شۇ. مۇناپىقمۇ مەن كىچىككىنە قورسىقىمنىڭ ئۆزىنى مەن ئۇ يەردە تېخىمۇ بەك تويغۇزسام بولدى دەپ، يەنە ئۇنىڭغا بېرىپ، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، قىسراپ كەتكەن نېمە ئۇ؟ قويدەك، ئېشەكتەك، يەنە ئۇ يەرگە بېرىپ، يەنە بۇ يەرگە ئېجىپ، مەن ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە؟ مەن قورسىقىمنى تويغۇزىمەنكى دەپ. بولمىسا باشقا نېمە يوق. پاسىقلارچۇ؟ مۇسۇلمان دەپ تۇرۇپ پاسىقلار. مانا يەنە ھارامنى يەۋاتقان، ئانى قىلىۋاتقان، يالغان گەپ قىلغان، بۇ قورسىقىمنى تويغۇزىمەن دەپ، مانا مۇشۇ نەرسە ئارقىلىق پاسىق بولۇپ كېتىپ بارغان. دەيدۇ. مانا شۇ، مۇشۇنداق بولۇش سەۋەبچۇ مۇشۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خەتمە قىلىندى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يەنى ئىبراھىم پەيغەمبەرنى، ۋاھالەنكى ئۇ 80 ياش ئىدى. قەدۇم دېگەن نېمىدە؟ جايدا. دەيدۇ ئەمدى. قەدۇم دەپ بىر جاي بار مۇشۇ شامدا. مانا ئاشۇ يەردە بەزى رىۋايەتتە قەددۇم دەيدىكەن. قەددۇم دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ بىر جاينىڭ ئىسمى. قەدۇم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ماۋۇ ھېلىقى ياغاچچىلارنىڭ رەندە دەيمىزمۇ، چوت ياكى كەكە دەيلى. مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىنى قەدۇم دەيدۇ. يا بۇ يەردە ئىككى رىۋايەت، ئىككى. بىرسى قەدۇم دېگەن جايدا 80 ياشقا كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا خەتمە قىلىنغان دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن قەدۇمنى رىۋايەت. ئۇنىڭ نەدە رىۋايەت، ئۇ نەدە خەتمە قىلىنغانلىقى مەلۇم ئەمەس. ئەمما قەدۇم بىلەنكى، يەنى پالتا بىلەن ياكى چوت بىلەن. مۇشۇنداق، يەنى پىچاقنى كېسىدىغان نەرسە بىلەن، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام خەتمە قىلىنغان دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنى دېمەك، مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىغا خەتمە قىلىنىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى باشلىنىشى كىمدىن باشلانغان؟ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن باشلانغان. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دىنىغا ئېتىقاد قىلغانلارنىڭكى ھەممىسى مانا مۇشۇ نېمە قىلىدۇ؟ خەتمە قىلىدۇ. يەھۇدىيلارمۇ قىلىدۇ، مۇسۇلمانلارمۇ قىلىدۇ. ئەمما خىرىستىيانلارنىڭكى ئەسلى باتىل. بۇ خىرىستىيان دىنىنىڭكى ئۆزى، مانا ئىسا ئەلەيھىسسالامنى ئاسمانغا ئاللا ئېلىپ كەتكەندىن كېيىن، شۇڭا بۇنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى ئىختىلاپ چىقىپ كېتىپ، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھاۋارىي ۋە ئۇنىڭدىن باشقا رەسۇل دەۋاتقان ۋە ئۇنى تىلمىز دەۋاتقان ئادەملەرنى تۇتۇپ سولاپ، شۇ چاغدا روم ئىمپېراتورلۇقى ئۇ يەردە ئۆلتۈرۈپ، ئىمان ئېيتقاننى سولاپ ئۆلتۈرۈپ، ئاشۇ باسقۇپ قالغاندىكىن، بۇنىڭ دىننىڭ ئەسلى ماھىيىتى ئۇ يەردە ئىنجىل يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئۇنى قويمىغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىچىگە سۇيىقەست، مانا ئىنسانلار كىرىپ، شۇ 12 ئىمامنىڭ، 12 ھاۋارىينىڭ ئىچىدە بىترۇس، بىر يەھۇدىي بار، نېمە دەپ. شۇ ئاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە يەنە شۇ بىترۇسمۇ بىر نەرسە نېمە بار. شۇ كىرىپ ئارقىلىق ئاندىن كېيىن بۇ نىڭكى ئۆزىنى ئاشۇ تەۋراتتىكى نەرسىگە ئەمەل قىلمايدىغان ھالەتكە ئەكىپ، خەتم ئوقۇمىسىمۇ بولىدۇ دەيدىغان مۇنداق بىر ئېتىقاد ئەكىرىپ قويۇپتىكەن. مانا بۇلار شۇڭا خەتم ئوقۇمايدۇ، يا نېمە، ناسارالار. بىزنىڭكى نېمىمىز يوق بۇ، دەپ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يالغان گەپ قىلمىدى، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق بىر يالغانچىلىقنى قىلىپ باقمىدى، پەقەت ئۈچ دانە يالغانچىلىقنى قىلدى. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى زاھىرنى بىلگەن بولغاندىكىن زاھىر ئېتىبارىدا بۇ يالغانچى. ئەمما ماھىيەتتە نېمە ئەمەس؟ يالغانچى ئەمەس. پەيغەمبەرلەر ھېچقانداق ۋاقىت مەسۇم. بىزنىڭ ئېتىقادىمىز، پەيغەمبەر دەپ بەكىتىلگەن بولسا، پەيغەمبەرنى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان نەرسە نېمە؟ شۇ پەيغەمبەرنىڭكى بىللە ئەۋەتىدىغان ئاللانىڭكى مۆجىزىسى بار. شۇ مۆجىزە ئارقىلىق ئۇنى پەيغەمبەر دەپ شۇ بىلىمىز. بۇ پەيغەمبەر، مانا، ئەمىن، ئىشەنچلىك، بۇ راستچىل، سەمىمىي، بۇنىڭ ھېچقانداق خىيانەت، ئۇنداق بىر يالغان گەپ قىلدى دەيدىغان نەرسە ھەرگىزچۇ بولمايدۇ. مانا بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئەمدى ئېتىقاد قىلغاندىن كېيىن بىزنىڭ ئېتىقادىمىز تا ئادەم ئەلەيھىسسالامدىن مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگۈچە بولغان ھەر قانداق پەيغەمبەرنى بىز مۇشۇنداق ئىشىنىمىز. ئەمما يەھۇدىيلىرىدەك، مانا يەھۇدىيلىرىدەك پەيغەمبەرنى ھاقارەتلەيدىغان، ئۇ زىنا قىلدى قىزى بىلەن، ئۇ ھاراق ئىچتى، ئانى ئانداق قىلدى دەيدىغان ئۇنداقچۇ، بىزچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئانداق بولغاندىكىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بۇ يەردە يالغان گەپ قىلدى دېگەنلىكىنىڭ ئۆزىدە، بۇ يالغانچىلىق زاھىر تەرەپتىن شۇ گەپنىڭكى ئەينەن بولمىسىمۇ، يەنى ماھىيەتتە ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەن ئىش نېمە ئىدى، ئۇ توغرا ئىدى. لېكىن زاھىر ئېتىبارى بۇ يەردە نېمە دېدى؟ بۇنى يالغانچى دەپ قويدى. يەنى بۇ يەردە يالغانچىلىقنىڭكى ئۆزى بۇ گۇناھ ئەمەس. گۇناھ بولمىغان بىر نەرسە. چۈنكى گۇناھنىڭكى ھەممىسى شۇ ھېلىقى بۇيرۇلغان ئەمەلنى قەتئىي قىلماسلىقچۇ، ئۇ ھەرگىز گۇناھ بولمايدۇ. بۇ مەسىيەت دەپ ھېسابلانمايدۇ. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنىڭ ئىسلامنى نېمە قىلىۋاتتى ئەيەردە؟ ئۆچۈرۈۋاتتى دېسە، ئۇنىمىدى، مەن ئۆچۈرمەيمەن دەپ. مانا ئۇ چاغدا ھېچكىم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى سەن گۇناھ ئىش قىلدىڭ دېمىدى. بۇ يەردىكى، ئۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا ئۇنىماسلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھۆرمەت جەھىتىدىن، مانا ئاجايىپ ئۇلۇغلاش جەھەتتىن بۇنىڭچە ئۇنىمىدى. يەنى ھۆرمەت قىلىپ. بۇ يەردە گۇناھ ئىش قىلدى دېمەيدۇ. مەسىلەن، نورمالدا بىر ئادەم، چوڭ بىر ئادەم، بىر كىشىلەرنى، ۋاي، مانا قىلسىلا، ماڭسا، ئالدىمغا ئالسا، ياق دەپ ئۇنىمايدۇ، مەسىلەن. ياق دەپ ئۇنىماسا، ۋاي، ما ئادەم قارشى چىقتى دېگىلى بولمايدۇ ئەمدى. مۇشۇنداق ئىش. شۇنىڭ بىلەن ئىككىسى، شۇ يالغان ئىشتىن بولغان ئىككىسى ئاللانىڭ زاتىنىڭ ھەققىدە بولغان. يەنى ئاللانى دەپچۇ بولغان يالغانچىلىق ئۇ. ئۇ قاۋۇلسا، مانا، بىرىنچىسى، ئىننى سەقىم. مەن كېسەل دېۋالدى. ئەمەلىيەتتە ئىبراھىم ئەلەيھىسسالام كېسەل ئەمەستى. بۇ نېمە دېگەن گەپ؟ قاچان بولغان؟ شۇ، مانا شۇ نەمرۇتنىڭكى دەۋرىدە شۇ ھېلىقى بىر بايرام بولىدىكەن. بايرام بولغاندىن كېيىن شۇ بايرام بولۇش جەريانىدا بۇنىڭكى بۇتقا ئاپىرىپ، ئاشۇ يىغىپ ئادەمنى ئاشۇ تازىم قىلغۇزىدىكەن. بۇتقا باش ئۇردۇرىدىكەن. مانا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى بىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن چىقمايمەن بۇ يەرگە. مەن كېسەل دەيدۇ ئەمدى. بۇ ئاللا تائالانىڭكى، مەن ئاللاغا شېرىك كەلتۈرمەي دەپچۇ، بۇ بولغانچۇ ئىش. يەنە بىرسى ئاندىن كېيىن، بەل فەئەلەھۇ كەبىرۇھۇم ھازا دېگەن سۆز. بەلكى قىلدى ئۇنى، يەنى ئاش بۇتنىڭكى ئۆزىنى چېقىپ، بوينىغا بىر نەرسە ئارتىپ قويۇشنىڭكى ئۆزىنى، مانا ئۇلارنىڭكى مۇشۇ چوڭ بۇتى قىلىپتۇ. دېدى. ئەمدى ئۇ يەردە قاراپ باقسا، بۇتىنىڭكى نېمىسى، بىر نەرسە چېقىپ، بىر نەرسە ئارتىپ قويغان، ھاقارەتلەپ. ئۇندىن كېيىن بۇ سورايدۇ. ھېچ تاپالمايدۇ بۇنى. تاپالمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ يەردە ئىبراھىم دەپ بىر ئادەم بارتى، زىكىر قىلدى. بىزنىڭ بۇتىمىز بەك تىللايتتى. بەلكىم شۇ قاۋشايدۇ دەپ تۇتىدۇ. تۇتقاندىن كېيىن ئۇنى سورايدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام سوراپ، سەن بۇنى كىم قىلدى بۇنى؟ سەن قىپسەن دېگەن، ياق، مەن قىلمىدىم. سەن ئۇنداق بولسا، كىم قىلغانلىقىنى بىلمەكچى بولسا، سەن بۇ بۇتنىڭكى ئەڭ چوڭى بار، شۇنى سوراپ بېقىڭلار، دەيدۇ. دېگەندىكى بۇ ئاچچىقى، ۋەي، بۇ بۇت دېگەن بىلمىسە، ئاڭلىمىسا، ۋاي، ئۇنداق بولسا نېمىشقا ئىبادەت قىلىسەن؟ دەيدۇ. مانا بۇمۇ، مانا ئاللا ئۈچۈنچۇ دېيىلگەنچۇ گەپ. بۇ ئەمەلىيەتتە نېمە ئەمەس؟ يالغانچى ئەمەس. ئۇ يەردە مەن قىلسام بولدى دېگەن گەپ دېسە، راست بولىدۇ ئەنە. ئەنە ئا قىلدى دېگەنلىكتىن، كۆرۈنۈشتە ئانى مات قىلىش. يەنى بۇ بولدى. ئەمدى ئۈچىنچىسى، ئۈچىنچىسى ھازىر. دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇ ئارىدىكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كۈنى، ئەسلى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى كەلگەن يېرى بۇ پۇرات، يەنى ئىراقتىن، بوۋىلىرى ئاشۇ يەردە ئۆتكەن زات. شۇ كۈنى بۇ زاتنىڭكى ئۆزى، مەن شام تەرەپكە ماڭىمەن دەپ، ئاشۇنداق تۇردى، ساررا بىلەن بىللە، ئۆزىنىڭكى ئايالى ساررا دېگەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تاغىسىنىڭ قىزى، يەنى ئىككىسى نەۋرە. شۇنداق تۇردى. مانا شۇ ماڭدى، ماڭدى، شۇ شام تەرەپكە مېڭىپ، شۇنىڭ بىلەن شۇنداق كېلىپ قالدى ئىبراھىم ئەلەيھىسسالام بىر زالىم پادىشاھنىڭ قېشىغا، زالىم پادىشاھلاردىن بولغان بىر زالىم پادىشاھنىڭ قېشىغا كېلىپ قالدى. كېلىپ قالدى بىر شەھەرگە. كەلگەندىن كېيىن دېيىلدى. ئەمدى كەلگەندىن كېيىن شۇ پادىشاھقا دېيىلىپتۇ. جەزمەن ما ئورۇندا بىر كىشى باركى، ئۇ كىشى بىلەن بىر ئايال باركى، ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ گۈزەل ئايالكەن بۇ. بەك چىرايلىق ئايالكەن. ئىككى ئادەم، يەنى مۇشۇنداق شەھىرىمىزگە كېلىپ قالدى، دەيدۇ. دېگەندىن كېيىن شۇڭا بۇ پادىشاھ ئۇنىڭغا بىر ئەلچى ئەۋەتىدۇ. ئەلچى ئەۋەتكەن ئىبراھىم ئەلەيھىسسالامغا، ئۇ كېلىدۇ ئەمدى. ئادەمنى ئەۋەتكەن، كەل قىچقىرىدۇ پادىشاھ دېگەندىن كېيىن، ھاماقۇل دەپ كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇنىڭدىن بۇ ھېلىقى پادىشاھ، زالىم پادىشاھ بۇنىڭدىن سورايدۇ. كىم بۇ؟ ما يېڭى قىز بالا كىم ئۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ، ئۇ مېنىڭ سىڭلىم دەيدۇ. ئۆزىنىڭ ئايالى بولمىسا. شۇنىڭ بىلەن سىڭلىم دېگەندىن كېيىن كېلىدۇ. بۇ پادىشاھ مانا سارىنىڭ قېشىغا كېلىدۇ. يەنى سارىغا گەپ قىلدى، ئادەم ئەۋەتىپ، كەل دەپ سوراپ. سارىنىڭ قېشىغا كەلگەن گەپنى شۇ يەرگە كېلىدۇ. دېگەندىن كېيىن بۇ، فقال لها. ھە، بۇ گەپ كەلدى، ياكى ئىبراھىم ئەلەيھىسسالام سارىنىڭ قېشىغا كېلىدۇ. ھە، ئىبراھىم سارى قېپ كەتتىكەن، ئىبراھىم ئەلەيھىسسالام كېپتۇ. كەلگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام سارىنىڭ قېشىغا كەلدى ئايالىنىڭ. شۇ ئايالغا ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدۇ. جەزمەن ما زالىم پادىشاھ ئەگەر بىلسە، شۇنىڭكى جەزمەن سىز مېنىڭكى ئايالىم ئىدىڭىز، مېنىڭ ئايالىمنىڭ ئىكەنلىكىنى بىلسە، ئۇ مېنى سىزنىڭ ئۈستىڭىزگە غالىب كېلىدۇ. يەنى مېنى سىزدىن مېنى ئېلىۋالىدۇ. سىزنى خوتۇن قىلىدۇ. ئەگەر سىزدىن بۇ زالىم سوراپ قالسا، خەۋەر بېرىڭ ئۇ زالىمغا، شۇنىڭ جەزمەن سىز مېنىڭ سىڭلىم دەڭ. چۈنكى جەزمەن سىز مېنىڭكى ئىسلامدا مېنىڭ نېمەم ئۇ؟ ئەمەلىيەتتە سىڭلىم. ھەم نەۋرە سىڭلىم، ئۇمۇ توغرا. ما دىن، ئىمانى ئېتىبارى بىلەن ھەممە ئادەم بىر-بىرسىگە نېمە؟ ئۇخۇۋەت دېگىنى شۇ. ئاندىن كېيىن بۇ سىڭلىمچۇ بولىسىز. دەپ ئاندىن كېيىن بۇ دەپتۇ ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالام. يوق، زېمىننىڭ ئۈستىدە، مەن بىز ياشاۋاتقان زېمىننىڭ ئۈستىدە ھېچقانداق بىر مۇئمىن يوق. سىزدىن ۋە مەندىن باشقا ھېچقانداق بىر مۇئمىن يوق. دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئايەتتە فآمن له لوط. يەنى لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ نېمىگە؟ ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىمان ئەتتى دەيدۇ. بۇ يەردە لۇت ئەلەيھىسسالام بارتى. لېكىن بۇ يەردە زېمىندا دېگەن پۈتۈن يەر شارى ئەمەس. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ يەردە كېلىۋاتقان زېمىننىڭ ئۈستىدە سىز بىلەن مەندىن باشقا مۇسۇلمان يوق دېمەكچى ئەمدى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق دەيدۇ دېگەندىن كېيىن ھاماقۇل دەپ شۇڭا ئەۋەت. بۇلارنىڭكى ئېتىقادىدا ئەمدى سىڭلىسى چېقىلمايدىكەن. بۇ نېمىدە؟ ئەمدى ئايالى دېسە، ئايالى بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇمۇ بىر خوتۇن قىلىپ بولغان، مەنمۇ خوتۇن قىلىپ باقاي دەپ، مۇشۇنداق دەيدىغان بىر پادىشاھ ئاشۇ ئادىتى بار، زالىم. شۇڭا شۇنداق دەيدىكەن. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئېتىقادىدا دەيدۇ. بىر ئايال بولۇپ قالسا، ئۇنىڭغا نېمە قىلسا ھالال دەپ. ئەمما سىڭلىسى مۇنداق بولۇپ قالسا، ئۇمۇ ھۆرمەت قىلىپ، ئۇنى چېقىلساق بولمايدۇ دېگەن بىر ئېتىقاد ئىكەن. يەنى مۇشۇنداق چۈشەنسەك بولىدۇ. شۇنىڭ بىلەن ئەۋەتتى بۇ پادىشاھ شۇ سارىگە بىر ئادەم ئەۋەتتى. ئادەم ئەۋەتكەندىن كېيىن بۇ ئادەم شۇ سارىنى ئۆزىنىڭ قېشىغا ئېلىپ كەلدى. كەلگەندىن كېيىن شۇ ئېلىپ كەتتى. ئېلىپ كەتكەندىن دەرھال ئىبراھىم ئەلەيھىسسالام ناماز ئوقۇغىلى باشلىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام قېلىپ قالدى، سارە ئېلىپ كەتتى. ئۇ ۋاقىتتا كىرىۋىدى بۇ سارە، شۇ پادىشاھنىڭ قېشىغا كىرىۋىدى. مانا ماڭدى. تا شۇ ھالەتتىكى تۇتقان. مانا ئۇ پادىشاھ ئۇنى ئۆزىنىڭ قولى بىلەن، مەن بۇ قولى بىلەن تۇتاي دەپ كىرىپلا، ئاشتاق قىلدى، ئاشتاق قىلدى. شۇنىڭ بىلەن تۇتۇلدى بۇ پادىشاھ دەيدۇ. ھەدىس قىلىپ توختىتىپ، جىممىدە ماڭالماس قىلىپ قويدى. ۋە رىۋايەت قىلدى، غۇددە دەپ، غۇددە دېگەن گەپ، يەنى غۇدجاق قىلىپ توختاپ قالدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ھەپس قىلىندى ئۇ كاپىرنى. ھەتتاكى مانا تىزلاپ، ھەتتاكى ئولتۇردى ئۇ ئۆزىنىڭ ئىككى تىزى بىلەن. تىز بىلەن ئولتۇرۇپ قالدى دەيدۇ ئەشەدە. ئولتۇرۇپ قالغاندىن كېيىن دېدى ئۇ پادىشاھ، زالىم، كاپىر پادىشاھ، ئاللاغا مەن ئۈچۈن دۇئا قىلىڭ. مەن سىزگە ھەرگىز زەرەر قىلمايمەن. زەرەر يەتكۈزمەيمەن دەيدىكەن. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ، مانا بۇ ساررە ئاللاغا دۇئا قىلىدىكەن، ئۇنىڭدىن كېيىن بۇ كاپىر ئۇ چاغ قويۇۋېتىلىدىكەن. توختاپ قالغان ساقىيدۇ. ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم يەنە تۇتىدۇ ئەمدى. مەن تۇتىمەن دەپ مۇشۇنداق تۇتىدۇ، ئىرادە قىلىدۇ. مانا ئۇنىمۇ يەنە ئىككىنچى قېتىم ئوخشاش، بىرىنچى قېتىم ئوخشاش تۇتىدۇ. تىزلاپ ئاشۇ بولۇپ قالدى. يا ئۇنىڭدىن قاتتىقراق. يەنە بۇ كاپىر ئىككىنچى قېتىم دەيدىكى، مەن ئۈچۈن دۇئا قىلىڭ، مەن سىزگە ھەرگىز زەرەر يەتكۈزمەيمەن، دەيدۇ. شۇڭا ئاللا تائالاغا يەنە بۇ سارە دۇئا قىلىدۇ. ئۇندىن كېيىن ئۇ قويۇۋېتىلىدۇ. شۇنىڭ بىلەن قويۇۋەتكەندىن كېيىن بۇ تۇرۇپ ئەمدى يالىدى بۇ ئىشتىن. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ نېمە قىلغان، ئەيەردە ناماز ئوقۇپ تۇرغان. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇ كاپىر ئۇ سارىگە ھېچقانداق قول تەگكۈزەلمەيدۇ. تەگكۈزەلمەي قورقۇپ كېتىدۇ بۇ ئاندىن كېيىن. قورقۇپ كېتىپ ئاندىن كېيىن، بۇ رەسمىي ئەۋلىيا ئىكەن، بۇ ياخشى ئادەم ئىكەن دەپ. يەنى دېمەك، مانا شۇلار ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «ۋەستەئىنۇ بىسسەبرى ۋەسسالاتى» دېگەن ئايەت بار. مانا سىلەر ھەر قانداق بىر ئىش بولۇپ قالسا، سىلەر نېمە بىلەن؟ ناماز ۋە سەبرى بىلەن ئاللادىن ياردەم تەلەپ. يەنى ناماز ئوقۇش ئارقىلىق شۇ ئىشنىڭكى مەن توغرا بولۇش، شۇ زەرەرنىڭكى ماڭا يەتمەسلىك دېگەندەك مۇشۇ ئىشنى شۇ قىلىڭلار دېگەن گەپ. مەن نامازنىڭ پايدىسىنى مۇشۇ يەردە كۆردى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئوقۇغان نامىزىنى. شۇنىڭ بىلەن كۈچۈردى دەيدۇ بۇ كاپىر. ئۆزىنىڭكى بەزى، يەنى ئېشەك باقىدىغان نېمىنى، ئاشۇ باب، يەنى ئېشەك باقىدىغان قاراۋۇللىرىنى كۈچۈردى. كۈچۈرۈپ دەيدىكى، جەزمەن سەن ئېلىپ كەلمەپسەن، ماڭا بىر ئىنسان ئېلىپ كەلمەپسەن. گەپ شۇ بولمىسا، ئېلىپ كېلىپسەن ماڭا بىر شەيتاننى. شەيتان ئېلىپ كېلىپسەن ئەمەسمۇ؟ دەيدۇ. شۇڭا دەپ قويغىن دېگەندىن كېيىن خىزمەت سالىدۇ بۇ پادىشاھ، شۇ سارىگە بىر ھاجەرنى خىزمەتكە قىلىپ ھەدىيە قىلىپ بېرىدۇ. ۋاي، سەندىن ئانداق كاتتا ئىككى زاماندا سېنىڭ خىزمىتىڭنى قىلسۇن. سەن بەك كاتتا ئىنسان بولغاندىكىن، ئەۋلىيا بولغاندىكىن دەيدۇ ئەمدى. مانا، ئېلىپ كېلىدۇ بۇ ھاجەر، نېمە، سارە بۇ پەيغەمبەر، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا. ۋاھالۇكى، بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام تېخى ناماز ئوقۇۋاتىتتى. ئۆرۈتۈپ ناماز ئوقۇۋاتىتتى. ئوقۇۋاتقاندىن كېيىن شۇڭا ئىشارەت قىلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن، مەھىم، نېمە بۇ؟ بۇ نېمە؟ دەيدۇ ئەكەلگەن. دېگەندىن كېيىن دەيدۇ، نېمە دېگەن گەپ، نېمە بولدى دېگەن گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ سارە دەيدۇ، رەت قىلدى ئاللا تائالا كاپىرلارنىڭكى نېمىسىنى، ھىيلىسىنى ئۆزىنىڭكى بوغۇزىغا. يەنى بوغۇزىغا تىقىۋەتتى بۇنى. ۋە خىزمەت قىلدۇرۇپ بەردى، بۇ خىزمەتكە بەردى ھاجەرنى. مانداق قىلىۋەتتى دەيدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، مانا ئاشۇ ھاجى سارى خىزمەت قىلغان ھاجەر سىلىنىڭكى ئاپاڭدۇر، ئەي بەنى مائىسساما. ئەي ئاسماننىڭكى نېمىلىرى، سۇنىڭ بالىلىرى دەيدۇ. ئاسماننىڭ سۇنىڭ بالىلىرى دېگەن، يەنى يەمەن، ئاشۇ مەدىنە ئەتراپىدىكى ئاشۇ ساھابىنىڭكى ھەممىسى نېمە بۇ؟ يەنى ئەرەبلەرنىڭكى ئۆزى. بۇنىڭكى نېمە؟ ئۇلار دېھقان ۋە چارۋىچى. دېھقان ۋە چارۋىچى ئاساسەن نەدە ياشايدۇ؟ ئېرىق يوق، دەريا يوق ئۇ يەردە. ئۇ ئاسماندىن چۈشكەن سۇنى ئاساس قىلىپ، نەدە سۇ بولسا، نەدە بۇلاق بولسا، مانا ئاشۇ سۇ يىغىلىپ قالغان كۆل بولسا، شۇ يەردە ياشايدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇلارنىڭكى ئۆزىنى نېمە دېدى ئۇ يەردە؟ ئاسماننىڭكى، سۈيىنىڭكى بالىلىرى دەپ ئاتالغان گەپ. يەنى ئەرەبلەرنىڭكى. يەنى مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇشۇ ھازىرقى سەئۇدى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بەھرەين، مۇشۇ ئىمارات دېگەن يەردىكىنىڭكى ئاساسىي نېمىسى شۇ، ئاپىسى ئاشۇ، دادىسى بۇنىڭكى ئىسمائىل ئەلەيھىسسالام. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى دەيدۇ يەنە. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىز ھەققىراقتۇر شەك قىلىشقا ئىبراھىمدىنمۇ؟ ئەمدى ئاللانىڭكى بار، مەۋجۇت ئىكەنلىكىدە پەيغەمبەر ھېچقانداق ۋاقىتتا ئۆزىنى نېمە قىلمايدۇ؟ شەك قىلمايدۇ. مەن شەك قىلىش قەتئىيچۇ بولمايدۇ ئەمدى بۇ يەردە. بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شەك قىلىشقا بىز لايىق دېگىنىمىز، شەك قىلغانغا ئوخشايدىغان مۇشۇنداق گەپنى قىلىپ، رەسمىي يۈز بىر شەكىلدە مۇشۇنداق ئىشەنچكە نېمە قىلىش ئۈچۈن بىز لايىقلىق ئەسلى دېگەن گەپ. بىز لايىق دېگەن گەپ ئىبراھىمغا لايىق ئەمەس، ئىبراھىم كاتتا زات بولغاندىكىن، بىزنىڭ ئاتىمىز بولغاندىكىن دېگەن چوپ گەپ بولدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەن. نېمە دېگەن؟ أرني كيف تحيي الموتى. ئى ئاللا، كۆرسەتسە ماڭا، قانداق تىرىلدۈرىسىلەر سىلەر ئۆلۈكلەرنى؟ مەن ئۆلۈك، ھەممە ئۆلۈپ كەتكەن نەرسە قايتا تىرىلدۈرۈپ ھېساب ئالىمەن دېدىلە. بىز ئۇنىڭغا ئىشىنىمىز. لېكىن بۇنىڭ شەكلى قانداق؟ بۇنى بىزگە كۆرسىتىپ بەرسىلە، دەپتۇ. يەنى بۇ يەردە دېگەندىكىن، بۇ شەكىل قانداق دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ، ئانىغا ئىشلىمەي، ئىشەنمەيدۇ ئەمەس. يەنى بۇنىڭ شەكلى قانداق بولىدىغاندۇ دەپ شەك قىلىدۇ ئادەم. يەنى ئادەمنى تىرىلدۈرمەسە، يەنى قانداق تىرىلدۈرىدۇ، قانداق ئەمەس. بۇ بىر شەك، ئەمما تىرىلدۈرۈش ھەق. بۇنى قارىغاندا بىزدىكى ما ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ما تەرەپتە بىز ھەققاراق نېمىدۇق ئۇ ھەققاراقتۇ دېگەن گەپ. ۋە مۇشۇنداق دېگەن دەپ، مۇشۇنداق دېدى ئەمدى، داڭلاش. ۋە رەھىم قىلسۇن ئاللا تائالا لۇت ئەلەيھىسسالامغا. جەزمەن بىرتى، مانا جەزمەن، بىرتى لۇت ئەلەيھىسسالام مانا، بېقىنىتى، يەنى مايىل بولۇتى، رۇكۇن شەدىدقا. يەنى ئەڭ كۈچلۈك يۆلەنچۈك نەرسىگە نېمە قىلدى؟ مانا شۇ، شۇنىڭغا شۇ مايىل بولدى دەپ تەنقىدلەپ، دەپ مۇشۇنداق بىر گەپ قىلىدۇ. يەنى لۇت ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بىر مۇنچە قوم كېلىدۇ. لۇت ئەلەيھىسسالامنىڭكى قومى يەنى بەچچىۋاز. مانا بۇ ئەۋج ئېلىپ كەتكەن بىر قوم. شۇ ۋاقىت ئۆزىدە مانا بۇلارنىڭكى قومىنى ھالاك قىلىش ئۈچۈن ئاللا تائالا ئەڭ چىرايلىق شەكىلدىكى ئىنسانلار سۈرىتىدىكى پەرىشتىلەرنى ئەۋەتتى. بۇنى ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئاش قوم ئاڭلاپ بۇ گەپنىڭ ئۆزىنى لۇت ئەلەيھىسسالام خوتۇنى دەپ قويدى. مانا بۇلار يۈگۈرۈپ كېلىدۇ. ئەڭ چىرايلىق يىگىتلەر كېلىپتۇ. بىز مۇشۇگە لازىم دېگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە لۇت ئەلەيھىسسالام، أو إلى ركن شديد. مەن يا، مۇشۇ مەندە كۈچلۈك بىر نەرسىگە بولسا مايىل بولۇپ، شۇ ئارقا مەسىلىنى مېھماننىڭ ئالدىدا مېنى رەسۋا قىلىشتىن مەن نېمە قىلدىم، ئۇنىڭدىن مەن ساقلاپ قالدىم دېگەن. يەنى مۇشۇ گەپنى دەيدۇ. ۋە ئەگەر تۇرسام مەن تۈرمىدە، بىر نېمەسىنىڭكى ئۇزۇنلۇقىدا تۇغدى يۈسۈپ. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغاندەك نەچچە يىل ئاشتاق تۈرمىدە مەن تۇرۇپ قالغان بولسام ئىدىم. ھەر ئاينى مەن ئىجابەت قىلدىم مەن دائىنى. يەنى ئاش پېرىشتە چۈش كۆردى يا، چۈش كۆرگەندىن كېيىن، ۋاي نېمە دەپ ئۇ ئۇقالمىدى. ئۇقالمىغاندىن كېيىن، يۈسۈپ ئەلەيھىسسالام ياتقان، بىر كىشىنىڭ ئۆزى يۈسۈپ ئەلەيھىسسالام كۆرگەن چۈشنى دەپ بېرىدۇ. دەپ بەرگەندىن كېيىن چۈش ئەمەلىيەت شۇنداق چىقىدۇ. بۇنى بىر مەزگىلدىن كېيىن ئاشۇ ئىشلەپ دېگەندەك ئادەم خىزمەتچى بولىدۇ. دېگەندىن كېيىن پادىشاھ بار چۈشنى ھېچقانداق بىر ئادەم تەبىر بېرەلمىگەندىن كېيىن بۇ ئادەم شۇ ۋاقىت يادىدىن كېچىپ، ۋاي، ئاشۇ تۈرمىدە بىر ئادەم بارتى. دېگەندىن كېيىن ئەمسە ئەكەل دەيدۇ. ئەكەل دېگەندىن كېيىن يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇنىمايدۇ. ئۇنىماي ئەمسە مېنى ھېلىقى زۇلەيخا بىلەن قىلغان ئىش بۇ. راست، مەن ئاشتاق پاكىز ئىكەنمەن، ئىپپەتلىك. يا ئەمەس، ئاشۇ ئېنىق تۇرسۇن دەيدۇ. شۇ جاي ئۇنىمايدۇ. يەنى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنى، ئەگەر ئاشتاق بىر دەۋەتنى دەرھال ئۆزىنى ئاقلاپ، مەن مۇشتاقچۇ قىلىتتىم دەپ تەنقىدلىگەندەك مۇشۇنداق بىر گەپنى شۇ قىلىدۇ. يەنى ئەمەلىيەتتە بۇنىڭ بىر ھېكمىتى بار ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئانا شۇ يەردە يەنە خەققە دەۋەت قىلىپ، ئۇنى نېمە قىلىدىغان. مۇتتەپەقۇن ئەلەيھ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. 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 أن الحمد لله رب العالمين.